Introducing Oracle Business Intelligence Enterprise Edition 11G. It provides insight into your business and helps you take action by initiating business processes from your BI dashboard. Here's Adam Bell, a Director of Operations, to take you through a typical problem-solving process. Adam receives an email alert notifying him that the retail channel revenue forecast is below plan, and the system provides a link to the right dashboard view. This view is part of Oracle's Orders and Fulfillment Analytics application. Oracle's BI solutions offer both pre-built analytic applications and custom applications and dashboards. Adam sees a large order backlog in the retail channel. Thinking this is because of a lack of inventory, Adam needs to check the available inventory by channels. Adam follows the action link to open the order and inventory analysis page, which guides him through the analysis with links. The inventory analysis confirms his theory of a low inventory. There's a huge gap between ordered and available quantities. So Adam transfers inventory from one of the channels to the retail channel by using the Initiate Inventory Transfer link and supplying the parameters. Oracle's BI solution invokes a web service to move inventory from the Internet to the retail channel in the appropriate transactional system, in this case Oracle's ERP solution, to solve the problem. The action could also be to initiate a human workflow with approvals and integration into the organization's business process. Oracle Business Intelligence Enterprise Edition 11G is hot pluggable and standards-based, so the transactional system could be any ERP system, Oracle, PeopleSoft, and JD Edwards, or non-Oracle systems such as SAP or custom-built systems. Adam's ability to initiate a business process directly from his BI dashboard was enabled by integration with business process management technologies that Oracle has embedded into the BI solution. Now you too can monitor how business processes are performing, embed BI directly into a business process, and translate insight to action with the click of a mouse. This is the first time ever that you can go from an insight to an action inside the BI environment. It's the payoff for the promise of BI, not just to get insight, but to close the loop and use that insight to drive the best business improving action. اللي بتاع التسجيل يكتب لي واحد كده. طيب نكمل. يبقى بكل بساطة ايه هي الداتابيس؟ عبارة عن مخزن مستودع للبيانات برمي فيه البيانات بتاعتي. طيب جواها ايه الداتابيس دي؟ جواها يوزر. اليوزر ده مبني عليه ايه؟ مبني عليه جدول. طيب الجدول ده جواه صفوف وأعمدة، ده عمود وده صف. الصفوف والأعمدة دي بتحتوي على ايه؟ على البيانات بتاعتي. طيب هل ينفع ان التيبل ده يبقى كذا يوزر مشتركين فيه؟ اه عادي، ممكن مليون يوزر يشتركوا في الجدول ويضيفوا ليه بيانات وبيانات او ينشئوه او يدلتوه او اي حاجة. طيب ممكن يبقى عندي على نفس الجهاز اكتر من داتابيس، ممكن يبقى عندي على نفس الجهاز اكتر من داتابيس. طيب ده كده الاوراكل داتابيس اللي احنا شغالين عليها من اول ايه ما بدأنا. خليك جديد بقى اللي عندي النهاردة. النهاردة علشان انا افهم الناس ازاي انا بملى بيانات جوه التيبل، مش معقول حمل البيانات بجمل سيلكت او جمل يعني سوري بجمل اس كيو ال. انا ممكن اقول للداتابيس بتي انسيرت، يعني ادخلي بيانات في التيبل اللي هو ده والبيانات 1 2 3. طبعا الموضوع صعب جدا وما ينفعش.
طيب امال هندخل بيانات ازاي؟ قلت يا سيدي هعمل لليوزر دوت حاجه اسمها انترفيس. ايه انترفيس؟ هعمل له كده فورمه نموذج شكله جميل وشكله شيك، هنا يقول له اكتب كذا وكذا وكذا، وفي الاخر دوس على زرار اسمه سيف، هلاقي البيانات دي كلها اتسيفت جوه مين؟ جوه، ها، جوه الجدول بتاعي. طيب لما اعوز اطلع بيانات، هطلع بيانات ازاي؟ هستعمل حاجة اسمها التقرير، اللي هو مين؟ الريبورت. الريبورت بتاعي ده هو اللي هو عبارة عن مثلا جملة سيلكت، فمش هبدأ اكتب جملة سيلكت كده. تفتكرش ان انت لما تروح شركة وتبقى ديفلوبر هيقول لك طلع لي تقرير، هكتب له جملة سيلكت وتطلع له النتيجة بقى من الاس كيو ال بلس ولا بالاي اس كيو ال ولا من التود ولا من الكلام ده كله وتطبعها له؟ لا، هنستخدم حاجة اسمها الريبورت بيلدر. يبقى عندنا حاجة اسمها ريبورت بيلدر وحاجة اسمها فورم بيلدر. ده تول من أدوات أوراكل، والفورم ده تول برضو من أدوات إيه؟ أوراكل. طيب إحنا بنقسم شغلنا لإيه وإحنا شغالين؟ بنقول إحنا عندنا في حاجة بنعمل لها داونلود اللي هي الداتابيس، اللون طبعا مش واضح. يبقى احنا بنعمل داونلود يا شباب زي ما احنا عملنا كده للاوراكل داتابيز، وبعد كده بنعمل داونلود لحاجه اسمها الديفولبر. الاوراكل داتابيز هي اللي شايله الجداول وشايله اليوزر وبكريت منها الجداول اللي هو المحرك بتاعي. المحرك بتاعي خلاص ده اللي بعمل من خلاله اليوزر والجداول وكل الشغل بتاعي. طيب وايه تاني عندي؟ قال لي عندك في حاجة اسمها الديفلوبر تولز اللي هي الأدوات اللي بيحتاجها مين؟ المطور. طب المطور ده بيحتاج ايه يا سيدي؟ او الديفلوبر ده بيحتاج حاجة ينشئ بيها نماذج يملأ بيها بيانات جوه التيبل، يديها لليوزر يملأ بيانات جوه التيبل، وبيحتاج أداة يعمل بيها تقارير، ده بصفة مبدئية. طب الأدوات دي بنجيبها منين؟ ما بنشتريهاش من شركة تانية. اوراكل حابة توفر عليك الكلام ده كله، فقالت لك انا هعمل لك ادوات التطوير بتاعتك. مش كفايه ان انا اعمل لك داتابيس سكيورتي بتاعتها عاليه جدا، سريعه جدا، بتاخد داتا كتيره جدا، فيها مميزات رهيبه، مش كفايه كده وبس، انا هعمل لك كمان ادوات التطوير بتاعتك. يا كتر خيركم. طب ايه هي ادوات التطوير اللي هي الديفلوبر سويت بتاعنا؟ احنا نشرنا على الجروب، هفتحه كده بعد اذنكم. انا ليه بنط النطة دي يا شباب؟ انا عايز الواحد اللي يقعد معانا في الدوا يقدر النهاردة يعمل فورمة، ويقدر النهاردة يعمل ريبورت، ويقدر النهاردة كريت داتابيز ويجرب عليها الشغل، ويقدر النهاردة كريت يوزر ويكريت تيبل، وبكرة يقدر يدخل بيانات جوه التيبل ده ويحذف بيانات ويعدل فيها، خلاص، بحيث ان هو شغال معانا في كورس الاس كيو ال يحس ان هو سابق جدا زمايله اللي ماشيين معاه في نفس المستوى. اي نعم هم هيسبقوه في شويه حاجات احنا هنتاخر عنها ان شاء الله، اللي هم الدرس الرابع والخامس والسادس والكلام ده كله، هنرجع لها تاني في الايام الجايه ان شاء الله بالريتم السريع اللي احنا هنشتغل بيه باذن الله في الايام الجايه. الشير تمام، الدعم معايا، الشير تمام. كده الشير تمام. تمام طيب احنا حطينا عندنا على الجروب بتاعنا اللي هو المفروض يتقفل النهارده خلاص، وهننقي منه الناس اللي هي الاوائل، الناس اللي نجحت قصدي في الكورس. فكروني بقى الناس المسؤولين عن تحميل الحاجات المهمة اللي جوه الجروب، يفكروني كده اتكلم معاهم في الاخر اشوفهم وصلوا لفين. طيب جينا على اتفقنا امبارح كده، رفعت لكم في ناس رفعت على الميد فاير او على الفور شير. انا رفعت لكم على الفور شير حاجة اسمها اوراكل ديفلوبر 6i، ده مكون من 3 اجزاء. هننزل الـ3 اجزاء، هنفك ضغط الجزء الاول
هيطلب الجزء التاني، الجزء التالت هيبقى عندنا البا هنسطبه، تمام. ايه ده بقى اللي احنا هنسطبه ده؟ زي ما بقول لك كده، اداة من ادوات التطوير اللي اوراكل عملتها، اداة انشأتها اوراكل وسميتها 6i. دي كانت مختصة بإنشاء الفورمز والريبورت بتاعت أوراكل، وأدوات تانية طبعا مش هنتعرف عليها دلوقتي، بس اللي يهمنا دلوقتي مين الفورمز والريبورت. بتعمل إيه الأداة دي؟ الأداة دي مسؤولة عن إنشاء التقارير وإنشاء الفورمز. طيب لو حبيت أجرب أداة من دول، طبعا ده بص يا جماعة، ده منظر التلات فايلات هينزلوا عندي مضغوطين كده. هبقى أفك ضغط الأولاني، طبعا بحط التلاتة جوه نفس الفولدر مع بعض، واحد واتنين وتلاتة. لما اجي افك ضغط دوا خلاص هيطلب التاني والتالت، وطبعا هما محطوطين جوه نفس الفولدر علشان الشباب اللي لسه مبتدئين ما يبقوش ايه عندهم مشاكل من الحاجات دي. طيب بعد ما بفتح واجي اعمل خطوات السيت اب بتاعتي، هننشر ان شاء الله باذن الله، يعني اللي توقف معايا السيت اب هننشر ازاي نعمل سيت اب، او هوريها لكم بسرعه كده، بلاش هتاخد وقت، خلينا ننشرها ان شاء الله بعد كده اللي يحصل معاه مشاكل. بعد ما نزلت البرنامج ده بنزله على مرتين، مره بنزل حاجه اسمها 6 اي ريبورت، ومره بنزل حاجه اسمها فورم 6 اي. طيب بنجرب مع بعض فورم 6 اي كده. بعد ما تتسطب بتنزل عندي هنا في قائمه ستارت، بفتح كده بيقول لي عندك الحاجات دي كلها، احنا عايزين منها مين؟ فورم بيلدر. فورم ايه؟ بيلدر. رحت دوست على الفورم بيلدر كده، بدأ يحمل معايا. طيب في خطوة مهمة هنتعرف عليها، الخطوة دي ازاي اربط الديفلوبر دوا البرنامج دوا، ازاي اقول له بص على الداتابيز اللي عندي اللي اسمها او ار سي ال او اوراكل، ازاي هقول له كده؟ هنتعرف عليها برضو قدام شوية. المهم انا بيقول لي اهلا وسهلا بيك، انا دلوقتي هعمل لك فورم. طبعا الكلام سهل جدا كده، بيقول لي ايه رأيك بس ده تابلوك ويزرد، استعمل الويزرد عشان تبني الفورم بتاعتك. ويزرد ده يا جماعة حاجة سهلة جدا، نيكست نيكست نيكست، هلاقي الفورم بتاعتي اتعملت وانشئت ومبقاش فيها اي مشكلة. نجرب كده نقول له اوكي، بعدين بقى قدام شوية لما نتطور بقى هنبدأ نعملها بالايد، زرار زرار وشكل وحاجة حاجة، بس نخلينا دلوقتي نستخدم مين؟ يوز داتا بلوك ويزرد. نقول له اوكي، بقول له هعمل لك فورمه بالشكل، ايه رايك؟ اقول له لا جميل كمل. طيب الفورم دي اللي انت هتنشئها بتبص على ايه، او بترمي بيانات في ايه؟ في تيبل او في حاجه اسمها فيو هنتعرف عليها قدام شويه، ولا من بروسيجر متخزن عندك على الداتابيز؟ اقول له لا، دي هتاخد الباك من ايه؟ من تيبل. رحت مختار الاختيار الاولاني، بعدين نيكست. اول بقى مره تلاقي حاجه كده فيها نيكست والكلام ده كله جوه الايه الشغل بتاعنا. طيب فين الداتابيز اللي انت هتاخد منها التول؟ فقلت له براوز. قال لي براوز، طب براوز ايه يا عم وانت بتفتح ماي كمبيوتر؟ لا براوز هنا اكتب لي اسم اليوزر نيم اللي هو السكيما بتاعتنا اللي انت هتاخد منها بيانات اللي هي اتش ار مثلا، و الباسورد واسم الداتابيز اللي انت بتكونكت عليها دلوقتي. هقول له اسمها عندي انا اوراكل اللي هو الاس اي دي بتاعكم او السيرفيس بتاعتكم، وبقول له ايه كونكت. يا ترى هيعمل كونكت ولا هيطلع ايرور؟ بالظبط جميل جدا، عمل كونكت. قال لي اهلا وسهلا بيك، انا دلوقتي عملت كونكت على اليوزر والداتابيز اللي انت طلبتها. اليوزر ده لقيت عنده كام جدول؟ 1 2 3 4 6، جميل جدا، ده هما دول فعلا الجداول اللي عندي. ايه رأيك عايز تعمل فورمة لأنهي جدول من دول؟ تقول تعالوا نعملها على جدول واحد دلوقتي اللي هو جدول مين؟ ديبارتمنت. اوكي، قال لي هي دي الأعمدة اللي عندك في مين؟
ديبارتمنت، عمود اسمه ديبارتمنت اي دي، ديبارتمنت نيم، مانجر اي دي، لوكيشن اي دي. ديبارتمنت دي يا جماعه اللي هي جدول الادارات اللي فيه اداره الاي تي واداره مش عارف الفاينانشال واداره الاداره العليا او الادارات اللي موجوده عندي. عايز تعمل الاستعلام على انهي عمود من دول؟ قلت له على الاربعه. لو على واحد واحد كده هودي له واحد اتنين تلاته اربعه. لو عايز اودي كله مره واحده اقول له لا كله نيكست. ما تسالونيش عن كل حاجه بقى ايه انفورس داتا انتجريتي، دي حاجه خاصه بالايه بالبي كي والاف كي اللي درس معانا بقى الحاجات دي في الاول. نيكست بيقول لي كونجراتوليشن بقى، شوف كده يعني ايه من غير بقى لا اكتب كود ولا اوجع دماغي ولا ما يعني. نيكست نيكست الاقي كل حاجه. بيقول لي في الاخر ايه كونجراتوليشن، انت خلصت وعملت الايه الفورم بتاعتك بالمعالج السحري اللي هو جايب لك العصايه السحريه، خلاص انشأناه. ايه رايك عايز تفتح بعد ما تكريت الداتا بلوك بتاعك او الفورم بتاعتك نقول نعمل كول يعني نتصل او نتصل باللي اوت بتاعك ويزرد ونبدا نعدل في اللي اوت بتاعنا، ولا كريت واسكت على كده؟ قلت له لا يا عم ايه، خش على الويزرد ده عشان ايه نعدل في اللي اوت بتاعنا، هنشوف ايه هو اللي اوت دلوقتي. هقول له فينيش، طبعا لو في اي مشكله برجع بباك، ما فيش مشكله بقول له ايه فينيش. يقول لي اهلا بيك في اللي اوت، انت عايز الفورم بتاعتك شكلها كئيب ولا عايز كده فيها رسمه حلوه زي ما هو رسمها لك وعلامه صح على الحاجه اللي انت عايزها واللي مش عايزها علامه غلط والكلام كده ظريف وحلو؟ ده اللي اوت. اللي اوت هو المظهر الخارجي للفورمه. احنا قلنا للفورمه في المره اللي فاتت من شويه لما كنا بنكريت الداتا بلوك بتاعها، قلنا له لو سمحت انا عايز الفورمه ياخد بيانات من انهي يوزر او من انهي داتابيز، اهي الداتابيز الفلانيه، ومن انهي يوزر اليوزر الفلاني، وحطينا الحاجات اللي هي بنسميها الاساسيات، رمينا الاساسات بتاعتنا. هنا بقى بنعمل الشغل بقى اللي هو الايه الفينش بتاعنا، زي كده اي شقه بتيجي تعملها بتعمل اساسيات وبتبني وبعد كده بتعمل الفينش بتاعك. هنا في ايه هنا في ايه كده. نخش هنا بقى على الايه على شغل الديكوريشن بتاعنا، ده ديكوريشن. طيب هنعمل على حاجه اسمها كانفاس. كانفاس ده حاجه ايه قدام شويه هنتكلم عنها بالتفصيل. هو هيعمل نيو كانفاس كده ويكريت عليه ايه اللي اوت بتاعنا. طيب نيكست فورم بتاعتنا. بيسألني تاني انت عاوز ايه يظهر معاك في الفورم؟ هقول له كله. بعدين هنتعلم ان انا ممكن نطنش حاجات بس مش دلوقتي، بناخد كده بطريقة ايه سريعة اللي احنا المفروض نعمله. نيكست. طيب بص يا سيدي المقاسات، ايه المقاسات دي يا عم؟ كل واحد فيهم ليه مقاس طول وعرض. ايه رأيك عرض الخلية دي، عرض الخلية دي يبقى او المربع اللي هيتكتب جواه البيانات يبقى 41 وطول 14 زي الناس كلها؟ اصل الاي دي ده صغير. ايه الاي دي ده؟ رقم الادارة، هيتكتب في حتة صغيرة خليه 41. طب اسم الادارة كبير ياخد 209. رقم الموظف اللي هو المدير بتاع الادارة دي ياخد 54 مش مشكلة. اللوكيشن بتاعها ياخد 41 مش مشكلة. موافقين؟ مش هنعدل حاجة دلوقتي. ايه رأيك عايز الشكل بتاع الفورم يبقى بالمنظر ده كده فورم، ولا يبقى عامل زي الجدول تابيولار؟ اقول له لا خليه فورم دلوقتي وبعدين نعرف فايدة التابيولار ده. ترو نيكست. قال لي هتسمي الفريم بتاعك ايه؟ قلت له سموهولي ديبت، يعني انا بعمل حاجة خاصة بالديبارتمنت. ايه رأيك عايز كام ريكورد يظهر في نفس الفورم دي؟ هقول له لا واحد. طيب لو في اكتر من ريكورد عايز المسافات ما بينهم بقى قد ايه؟ طيب يظهر لك سكرول بار اللي هو شريط التمرير اللي من الجنب او من تحت ولا لا؟ هنعرف قدام ايه فايده الحاجات دي لما يكون البيانات كتيره. لا انا مش عايز ولا حاجه. نيكست. بيقول لي كونجراتوليشن تاني، ده انت خلصتها زي الفل بقى، خلصت الفينش بتاعك التشطيب خلاص وعملت لها الشكل العام وفي نفس الوقت عملت ايه؟ عملت الداتا بلوك بتاعك وكل البيانات. هقول له فينش. هيجي يرن معايا الشكل بتاع الفورمة، ده شكل الفورمة أما، بيقول لي إيه رأيك في الشكل ده؟ أقول له الله ينور ده جميل بس ممكن نكبر دي شوية كده. قال لي حاضر. إيه ده؟ ده سهل التعديل أهو، ممكن نصغر دي شوية كده. حاضر نكبر دي شوية كده، ممكن نجيب دي تحت شوية كده. إيه ده؟ ده بيسمع كلامه أهو. هي الفورم سهلة كده؟ أه الفورم جميلة وسهلة.
طبعا في تعديلات كتيرة هنا بس مش عايزينها دلوقتي عشان الوقت. طيب ايه، خلصت خلاص؟ قلت له اه ده جميل قوي وسهل. طيب ايه رأيك، عايز ترن الفورمة دي؟ هقول له اه، ده انا اصلا متصل بقاعدة البيانات من شوية، بس انت في حاجة ناسيها هفكرك بيها. حاضر. رحت قايل له رن الفورمة كده، ففتح لي حاجة اسمها اوراكل فورمز ران تايم. ران تايم اللي هو بيرن معايا الفورم. الله، فتح معايا الفورم اهو. فقلت له بص يا سيدي، انا عايز بيانات عن الادارة اللي رقمها 10. خلاص، سوري كده. تاني، انا عندي مثلا ادارة رقم كام؟ في إدارة رقم مثلا 10 و20، في 10 اه. خلاص، فهشتغل معاها هقول له وريني كده، هات لي بيانات الإدارة دي. أنا ممكن أعمل من هنا استعلام، خلاص، وممكن من هنا لحظة واحدة بس، وممكن من هنا أدخل بيانات جديدة. يبقى أنا عندي من هنا ممكن أعمل استعلام وممكن أدخل بيانات جديدة. إزاي مثلا أدخل بيانات جديدة؟ هقول مثلا إدارة رقم 10 هتبقى اسمها إدارة الأي تي، المانجر بتاعها هيبقى رقمه 1000، اللوكيشن بتاعها هيبقى 120. خلاص، هقول له انسيرت الريكورد. طبعا هيحصل مشكلة كده، أنا المفروض إيه؟ طبعا انا لو سيفت الكلام ده كله ماشي يس yes. طيب بقى عندي في ادارة اسمها 10، الادارة دي بتاعت الاي تي، المانجر اي تي بتاعها 1000، واللوكيشن اي تي بتاعها 120. انا كده انشأت ايه، فورم على السريع من غير اي مشاكل. خلاص، دي كده البيانات اللي نزلت ايه عندي. ممكن احسب بقى الريكورد ده كده. طيب هنا بقى يجيب لي الحاجات الحقيقية. في عندي ادارة اسمها 10، اسمها الادارة العليا، المانجر بتاعها 200، اللوكيشن اي دي بتاعها 700. نروح اللي بعديها، ادارة 20، ادارة 30. ده لما تعمل السلكت من جدول ديبارتمنت بيحصل معاك كده نيكست، تتفرج على الادارات اللي موجودة عندك دي اللي متخزنة. المفروض بقى انا اجي بعدها وابدأ اسجل، يعني مثلا اخر الادارة كام دلوقتي. طيب انا خلصت عند 270، اجي بقى اروح مدخل الادارة 280 واسمها كذا والمسؤول عنها كذا واللوكيشن بتاعها اي دي كذا. بكده انا عملت ايه، فورم سريع. لو عايز بقى اسيف، اختار مكان مثلا واسيف فيه ايه، الفورم بتاعتي. واقول له سيف جوه الموديول اللي انا عملته دلوقتي، وبقفل على كده. بلاقي بعد كده عندي الموديول ده موجود عندي فين، في الفولدر اللي انشأته. طيب ده كده بالنسبة استعملنا للفورم على السكس اي. ده تبسيط للموضوع. في مشكلة الدهن، نسمع كده رأي الناس. يا شباب اللي كان معانا ده، بكل سهولة كده عملت فورم سريعة بالعيوب اللي فيها. خلاص، ان احنا الشركة واضحة الحمد لله. طيب عملنا فورم سريعة ما فيهوش اي مشاكل، ما فيش شير ازاي. الفولدر اللي بتاعته ده حفظت فيه يا استاذة آية، حفظت فيه الفورمة اللي انا عملتها دي، بحفظها عشان بعدين لما عاوز اعدل فيها او اعملها تانية الاقيها موجودة، فبحفظها جوه ايه، خلاص بحفظها جوه فولدر عشان بعد كده استدعيها تاني، تبقى محفوظ الشغل اللي انا عملته وتعبت فيه. امال هنعمل
بإيه بقى؟ ما احنا لازم نعمل بالديفلوبر ده يا جماعة. اللي مقطب بالتين جي هيشوف معايا دلوقتي برضه، هعمل له فورم بالتين جي مفيش مشاكل عشان نشوف الفرق ما بينهم ايه. حلو الكلام؟ طيب تمام، علشان ما نتلخبطش ناخد ازاي نعمل فورم بالتين جي. بشغل سي شارب. طيب ماشي براحتك. اما طبعا الكونكت فيه حاجة كده صغيرة هوريها لكم. طب كم واحد نزل امبارح الديفلوبر وسطبه ومشي معاه تمام بس ناقص على الكونكت؟ واحد. لا انا عايز الناس تنزل الاثنين، يبقى عندها 6 اي و10 جي عشان نشوف ايه الهدف من ده والهدف من ده. وبعدين هننزل ال 11 برضه ما تقلقوش، يعني هنشتغل على كل الايه الاصدارات دلوقتي. احنا اشتغلنا على الداتابيس 10 جي، وهنشتغل على ال 11 ان شاء الله، وهنشتغل على الديفلوبر 6 اي وعلى ال 10 جي وعلى ال 11 ما تقلقوش. رابط التحميل يا جماعه على الجروب لسه موريه لكم. طيب بنكمل. تهيألي النهارده مش هنحتاج بريك قوي، يعني ان احنا مش بنشتغل حاجه ايه جد يعني. هنوقف كده الشات. طيب في طبعا بقى يا جماعه بالنسبه للديفلوبر اللي هو 10 جي زي ما انتم شايفين كده على الجروب بتاعنا، على الجروب بتاعنا موجود، نلحقه يا منلحقهوش على موقع اوراكل. ممكن تشيله بكره، انا مش مسؤول ماشي، ممكن اوراكل تشيله بكره. فقلنا الناس تخش، اللي نزل ال6 اي ينزل كمان ال10 جي علشان هنحتاجه بعد كده. فهندوس هنا على اللينك ده، ان شاء الله يكون كله شايفني كده. هروح داخل على موقع اوراكل، هيقول لي اهلا وسهلا بيك. طبعا لازم يكون عندك اكونت على موقع اوركل، يعني انا هنا بيقول لي ويلكم فلان الفلاني عشان انا عامل اكونت فاقدر اخش احمل من عندهم، غير كده ما اقدرش. قال لي اهلا وسهلا بيك، انت عايز تحمل ايه؟ قلت له ده انا عايز احمل الاوركل ديفلوبر سويت 10 جي الريليز اللي هي الموجوده دي بوينت 2، انا عاوزها جدا. فقال لي طيب ايه رايك، قول اكسبت خلاص هيبدأ يحمل معاك. هتلاقي فيه لينك التحميل يظهر، اقول له هيحمل معاك الجزء الاولاني كده وابدأ احمله، وبعد كده اروح محمل الجزء التاني. طبعا هنا شغال على اكس 86، ده نسخة الويندو، فان شاء الله هنحملها بنفس الطريقة وربنا يسهل وتشتغل معاك بدون مشاكل. ده بقى اللي كنت جايب لكم اعلان عنه من شوية، اللي هو الايه البيزنس انتليجنس. انت شفت الفيديو بتاعه من شوية؟ ها هو ده، ملناش دعوة بيه دلوقتي، لسه بدري عليكم ولسه بدري عليا انا كمان لما اشرحه. البيزنس انتليجنس ده خاص بان زي ما انت شفتوا كده، ان يبقى فيه مثلا، نتكلم عن الفيديو تاني، خلي شوية نتكلم عن الفيديو تاني. اللينكين دول شايفينهم، ده مساحته حوالي 626 والتاني مساحته 236 عشان كانوا معمولين على اسطوانتين اصلا، فعشان كده هنلاقيها ايه واخده التقسيمه دي، يعني دي كانت اسطوانه الاولى ودي اسطوانه التانية. وانت بتسطب، هتسطب دي هيروح يطلب منك الجزء التاني ده بعد ما يبدا في التسطيب في النص كده. هنحاول نجيب لكم كده فيديو ان شاء الله اعمله انا لوحدي كده، لو ما لقيتلكمش فيديو على اليوتيوب ولا حاجه فيه شرح ازاي نعمل الداونلود والسيت اب، ونشوف معاه ازاي ايه نسطب البرنامج وازاي نتصل بقاعده البيانات. طيب لحد هنا تمام، كله عارف خلاص هينزل ايه. هننزل ال6 اي من الثلاث روابط دول ونسطبه، وبعد ما نشتغل عليه زي ما احنا ما شفنا كده نبدأ نسطب مين برضو ال 10 جي، والجهاز بتاعكم ان شاء الله يستحمل الاثنين مفيش مشاكل. طيب انا دلوقتي بقى هشتغل على مين؟ على ال 10 جي، هسطب عليه فورم. طب ايه الفرق بين ال6 اي وال10 جي وانت واجع دماغنا ليه؟ تقول انا انزله ده ونزله ده. شباب في احنا عندنا نظامين للشغل، في برامج او ابلكيشنز بتبقى مبنيه على نظام الديسكتوب، اللي هو الواحد فينا يفتح الجهاز بتاعه يلاقي فيه فورمه، نفترض الفورمه دي مثلا اسمها اي حاجه دبت. خلاص انا بروح الشغل باجي افتح الفورم دي كده، يروح يطلب مني اليوزر نيم بتاعي والباسورد، خلاص يقوم فاتح لي الاوراكل فورمز كده زي ما انتم هتشوفوا، وابدا ادخل بياناتي. مش طبعا بطريقه تانية يعني
ليها نظام تاني بس مش دلوقتي، عشان ما اسمحش لليوزر ان هو يخش يعدل في بروبلم. طبعا في ايرور كده، هقول له من هنا اوبن، هو فاتحها على سوري مش هتنفع، نقفل ونفتح تاني. في نظام يا شباب، بيبقى عندي دي الفورمة بتاعتي اللي اليوزر بيشوفها على جهازه، بتبقى فورمة بالمنظر ده، دي الفورمة اللي خاصة بجدول الإدارات. بيجي اليوزر يفتح جهازه الصبح، يروح دبل كليك عليها بتاعته، يبدأ يكونكت على الجدول بتاع الديبارتمنت، ويبدأ يدخل في بيانات الإدارات الجديدة، يستعلم عن الإدارات الموجودة. دي طريقة. في طريقة تانية، الواحد بياخد يو ار ال كده لينك، يروح فاتح الانترنت اكسبلورر كده ويكتب له فوق هنا خش لي على 1 2 3 4 5 6، ده اللينك بتاعه، ويروح يفتح معاه ايه الفورم. يبقى عندنا نظامين، نظام الديسك توب لو بقى ماشي بالنظام ده هيكون كده على الجهاز، ونظام تاني اللي هو عن طريق الويب. طب اللي عن طريق الويب ده مميزاته ايه؟ ان انا مش لازم اسطب على الجهاز الكلاينت برامج معينه، مجرد ان الشخص يبقى عنده انترنت اكسبلورر كده يخش جواه على الداتابيس بتاعتي، ويبدا يدخل اوامر، او يعني مش يدخل اوامر، يعني يكتب ايه، يعمل استعلامات، ويتفرج على التقارير بتاعتنا، ويتفرج على الفورم وبيانات فيها. ده النظام اللي بتدعمه مين؟ الداتا الديفلوبر تنجي، عشان كده هنشتغل عليه ديفلوبر تن سويت، تنجي سويت اللي احنا هننزله اخر حاجه. طيب السكس اي كان بيدعم ايه؟ ان انت تنزل برنامج ايقونه كده على الديسكتوب، وبتسطب شويه برامج على الجهاز بتاع الكلاينت عشان يقدر يفتح الفورم دي. طب تعالوا نجرب الشغل على التن جي. الشغل على التن جي برضو بسيط، عندي حاجه اسمها او سي 4 جي. او سي 4 جي ده يا جماعه ده عباره عن حاجه بترن لي الجافا على الجهاز عشان يعمل حاجه اسمها كونكت بالداتابيس، يعني خلال انا حاجه كده ايه مطلوبه مهمه علشان اشغل الفورم بتاعتي. يبقى لازم قبل ما اشغل الفورم بتاعتي التن جي بالذات لازم ادوس على ايه ستارت او سي 4 جي، هسيبها كده تبدا تكتب لي شويه كلام لحد لما يقول لي كلمه انيشالايزد. انيشالايزد كده يبقى هو عمل ايه، تمام، والابليكيشن سيرفر شغال. اروح داخل هنا واروح قايل له بقى انا عايز افتح مين دلوقتي، الفورم بيلدر بتاعت مين، بتاعت التين جي مش السكس اي، ادي اوراكل ديفلوبر سويت تين جي هيتفتح معايا. نفس اللي احنا عملناه من شويه في السكس اي ابن عمه بالظبط. هخش على حاجه اسمها ايه داتا بلوك ويزارد، هقول له انا عايز اعمل فورم جديد، يقول لي طيب نيكست. هتعملها على تيبل ولا على بروسيجر؟ هقول له لا على تيبل، نيكست. طب فين الجدول اللي انت هتعمل عليه؟ هقول له افتح يا عم اتش ار، ادي اتش ار وادي اوراكل، سهل كده. كونكت، قال لي اهلا وسهلا اديني فتحت لك، حد شايف اختلاف؟ هتقولوا لي لا مفيش اختلاف، نقول له اخترت الديبارتمنت تيبل. اوكي، هما دول الاربع ايه اعمده اللي عندك، الاربع فيلدز اللي عندك، عايزهم كلهم؟ عايزهم كلهم. نيكست، مبروك انت كده ايه خلصت، كونجراتوليشن. نفتح اللي اوت عشان نعدل فيه، هقول له فينش افتح لي اللي اوت، يقول لي اهلا وسهلا اللي اوت. نيكست، هعمل لك على كانفاس جديد. ماشي، الاربع أعمدة دول عايزهم. نيكست، المقاسات بتاعتهم ده هي بالظبط. كمل. نيكست، عايز الشكل يبقى فورم، لا تابلر كده، اقول له لا فورم. نيكست، هتسميها ايه؟ هسميها حماده على اسم جده، سميها ديبت. ها، هيبقى الريكورد خلاص بيظهر ريكورد واحد في كل فورم ولا اتنين؟ اقول له لا واحد. طيب عايز السكرول بار؟ لا. نيكست، مبروك احنا عملنا الايه الفورم اللي انت عايزه، اقول له فينيش.
هيفتحها لي عايز تعدل في المقاسات دي، رحت مزود كده، رحت مزود دي كده، رحت مزود دي كده، حلو الكلام. ورحت قايل له رن، اقول لك في حاجة اسمها رن وديباج، ديباج هيشوف الاخطاء، هقول له كده رن وديباج شايفينها، هيجرب تحت كده وفي الاخر يقول لي ايه، موديول بيلت سكسسفولي، انت عملته بجدارة. بس هيفتح لي هنا مين بقى؟ هيفتح لي مفروض الانترنت اكسبلورر بتاعي. طبعا عندنا مشكلة مع سيف، الانترنت اكسبلورر بيقع، فبضطر انزل حاجة اسمها نيت سكيب 4.7 4.7 علشان ده اللي بينفع مع الاوراكل. نرن تاني، ربنا يسهل وما يعلقش. علق، كلوز، زعلان لي النهاردة كده. ده المفروض البرنامج قديم جدا طبعا، نتسكيب بقى محدش يمكن سمع عنه. طيب المفروض ان هو شباب هيفتح معايا الفورم دي بس على هيئة انترنت اكسبلور، ابدأ ادخل فيه البيانات من جوه مين الانترنت اكسبلور. طبعا بيبقى فيه مشكلة، عشان كده انا برجح ان الشباب اللي بتتدرب على 6 اي الاول، مش هيحتاج بقى الويب براوزر ده، ولا هيفرق معاه ال 7 من ال 11 من اللي مش عارف ايه، من ويندوز 8 من ويندوز ايه، مش هيفرق معاه ال 6 اي. اللي هيفرق معايا لما اجي اسطب الديفلوبر دوت على فيست او على 7، هلاقي المشاكل دي انه مش متوافق مع اي بسميه ويب براوزر موجود. انا مثلا ممكن اغير الويب براوزر بتاعه، اخليه بص كده يجرب يبص على الاخ اللي اسمه فايرفوكس ده، نقول له كده تعالى نروح للفايرفوكس. ماشي فايرفوكس اهو، ممكن تفتح من الفايرفوكس، قوله اوكي رن كده. لو فتح معايا الفايرفوكس يبقى وشكو حلو. طبعا محتاج بقى ان انا انزل له حاجات عشان يفتح الفورم دي من فايرفوكس. كده يبقى مش هينزل، ننسى فينش. المفروض هنا شباب في المنطقة دي تظهر معايا الفورم، هنا مكان لكتابة اسم الإدارة، رقم الإدارة، اسم المدير، الكلام ده كله. ماشي، فيعني أكن أنا نزلنا. طبعا الناس بتصحى إن هي تنزل النيت سكيب ده، ممكن إيه أبقى أنزله لكم تاني وأوريكم موضوع رن الفورم إزاي عليه. طبعا في الآخر ممكن أسيف كل الكلام ده وأقول له سيف. الفورمة انا بحطها فين؟ طبعا على الديسكتوب اهو، فولدر احنا عملناه من شوية وسميناه فورم. هسيب الفورم دي، يبقى ده موديول انا عامله، واحد عامله بالتين جي وموديول انا عامله التاني بالسكس اي، وحطيتهم مع بعض في فولدر واحد. ده لا الاتنين مش فرق ما بينهم يمكن في الشكل اوي، بس ده هو باخد حاجة اسمها يو ار ال بتاعه، مش باخده هو زي ما هو كده، وبيتفتح معايا على اي برنامج ايه متصفح، يعني زي الانترنت اكسبلورر لو نفع معاكم. حسب بقى اللي على اكس بي طبعا يا جماعه مش بيلاقي مشاكل، اللي هتقابله مشاكل هو زي حالتنا على سيفن كده او على فيستا. يطلب مننا بقى لوجن الأول يمكن المرة دي يشتغل. طبعا اكس بي ما شاء الله مبقاش فيه أي مشاكل خالص، فياريت اللي عنده اكس بي يعني يحتفظ بيه حتى ينزل نسختين على الجهاز، نسخة 7 ونسخة اكس بي، عشان يبقى ايه
معاصر برضو للتطورات اللي احنا فيها. طيب هشوف النت سكيب تاني، نرجع في كلامنا ونجيبه على النت سكيب تاني. طبعا نزل نت سكيب فيرجن قديمة جدا، ممكن محدش يوعى عليها خالص ولا يشوفها، اللي هي 4.7. دي الحاجة الوحيدة اللي لقيتها نفعت اهي. برضه بيطلع ايرور. طيب بس كده شباب، شايفين في هنا يو ار ال اسمه اتش تي تي بي على ادمن، اللي هو اسم الجهاز بتاعي، ملحقناش نشوفه تاني. طيب بصوا كده، انا مش هدوس على الرسالة دي عشان خاطر يفضل معايا. لو شايفين هنا، هنلاقي في هنا، في هنا في اليو ار ال حاجة اسمها اتش تي تي بي على ادمن. ادمن ده اللي هو اسم الجهاز بتاعي، ادمن بي سي، على رقم مدير الفورمة دي اللي هو 389، على فورمة، على فورم سيرفر. ده كده اليو ار ال ده بنسخه بس، وبروح الزقه في اي جهاز متصل بالداتابيس، لا عليه برامج ولا عليه اي حاجه، مجرد عليه بس النت براوزر بتاعي او الانترنت براوزر بتاعي، اروح لازق اليو ار ال ده عنده، واروح فاتح الفورم من غير ما ارن اي برامج تبع الاوراكل عليه. ده بقى الميزه اللي بيدهني مين، التن جي وما بعده. طيب نتكلم كده مع بعض، ايه رأيكم في الفرق ما بين ال 10G وال 6i؟ نسمع كده الآراء. يا شباب معانا؟ اتفضل، اللي عنده سؤال بس يكون قديم ما يكونش جديد. مفيش فرق صح؟ بالظبط، هي القصة ما فيهاش فرق كتير. ايه الفرق؟ طبعا ال 10G بيديلك إمكانية إن أنت ترنه من أي دنيا متصل على قاعدة البيانات، هيبقى زي الفل. لكن السكس اي لازم الجهاز يبقى محطوط عليه شوية برامج، اللي يا جماعة اشتغل بالدوت نت ده ملناش دعوة بيه، احنا بنتكلم ان احنا بناخد كورس ديفلوبر. انت جاي تاخد كورس ديفلوبر ليه طيب، وده انت بتشتغل بالدوت نت؟ طيب كل واحد طبعا، الاتنين يا جماعة بالنسبة لكم سيان. انا اشتغلت بده او ده، حد حاسس بفرق؟ علشان لما اجي اشرح لو حصل معايا مشاكل زي كده بالتين جي، يبقى هشتغل على مين؟ النماذج من برامج الاوراكل مش بتحتاج ان استخدم، لو النماذج دي معمول على سي اي مش محتاجه او سي 4 جي يا استاذ سكوربيون معايا. طيب مفيش فرق، مفيش فرق، اعتقد ان 10 جي افضل عشان ممكن انزله على اي جهاز تاني. 10 جي افضل، هو التطور يعني، بس احنا عشان الناس اللي عندها 7 هتقابل مشاكل كتيره مع ال 10 جي، فننزل ال 6 اي. وبعدين ال 6 اي على فكره كان اكتر انتشارا، والناس لسه بتحبه لحد دلوقتي، وفي شركات كتير شغاله بيه. ماشي، في شركات لسه شغاله بال 6 اي لحد دلوقتي. النت سكيب يا مصطفى، شكرا. انا عندي نسخه والله سورس، بس ممكن اشيلها وانزلها تاني كده واحنا بنتكلم مع بعض واسمع ارائكم. هنشيل النت سكيب ونزله من اول جديد، عسى ان يكون حل ان شاء الله. فين بقى سكيب؟ حاضر، اللهم المستعان. ما بعد المحاضرة ببقى فاصل يعني. حد بقى يقول لي ايه رأيه في الاتنين برضو، حد عنده اي حاجة جديدة عايز يقولها، رأيه في 6i ايه، رأيه في 10G ايه كده. الناس بقى اللي دلوقتي يعني مايكروسوفت مستحيل، تنجي احسن. السكس مفهوش مشاكل يمكن في الكونكت كتير، السكس اي افضل بكتير. انا بحب السكس اي شوية عشان ما بيعملش مشاكل. ما احنا عارفين بقى ال 6 اي ده فيرجن وال 10 جي ده فيرجن تاني وكده يعني. ما طبعا ما فهمش اي فرق، اللي هتشتغل عليه تتعب عليه هنا تقدر تعمله هنا. طبعا المشاكل اغلبها طبعا الاتصال بالسيرفر، دي ممكن تبقى المشكلة. فورم معمول بال 10 جي ممكن اشغلها على 6 اي، بصراحة انا مجربتهاش بس ممكن نجربها.
بس طبعا هو معمول بالتين جي، هتشغله على السكس اي يعني تبقى مسألة صعبة. اتسطب عندي اصلا التين جي، فبيبقى يبعت لي الرسائل كده عبد البديع، يبعت لي الرسائل كده ايه، ونشوف اللي بتطلع معاك ايه. ماله اللي مفيش متعة عندما تشتغل بيه، اللي هو ايه، طبعا التين جي يجننك يعني. طيب كده الحمد لله ان التسكيب اتشال، ندور عليه ونسطبه. اعتبرونا في بريك بقى، ندردش كده شوية. ده كده السيت اب بتاع الايه، النيتسكيب 4.7 هو ده اللي ينفع مع الناس اللي عندها 7، يمكن ان شاء الله يعني يا رب هو اللي ينفع يعني. لا ان شاء الله هنشغل ال 12 سي، ما تقلقش يا مصطفى. مفيش متعة من الشغل على الديفلوبر يا راجل، حرام عليك لو سامي. لا احنا طبعا يا جماعة مفيش النكست، النكست ده اللي احنا عملناه ده تهريج، ها احنا بنشتغلش دوت نت عشان نقول نكست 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 نلاقي الفورمة اتعمل. ده كده حاجة كده على السريع يعني. المشكلة بتاعت البيض، هي دي ظهرت معاك كانت initialized. مشكلة مش عارف يا سامي، حصلت معايا في مرة واضطريت اجيب نسخة تانية من التود، تلعب في النسخة متهيألي. انا جبت ال errors بتاعت ال كانت initialized OCI error دي، فضلت اجيب في ال لو عندك نسخة setup حاول سيبها، انا في نسخة تانية كانت معايا ممكن ارفعها لكم، دي ما بتعملش المشكلة دي، يمكن ما النسخة اللي بالكراك. طيب يا رب هانت ايه، بتسطب بيسطب اهو. سيت اب كومبليت الحمد لله، نت اسكيب نزل. طيب هنفتح تاني، ادي عندنا الاو سي 4 جي لسه شغال، هقفله وافتحه من اول وجديد. طب عشان اقفل الاو سي 4 جي زي ما عملتله ستارت، زي ما شفته من ايكون نازله معاه، في ايكون تانية بتعمل له شات داون، فبقول له شات داون كده بيفتح ويقفله. طيب نقول له ستارت تاني لحد ما دي initialized، اروح فاتح الفورمز تمام initialized اهو، افتح بقى الفورم تاني 10G فورم بيلدر، اجرب اشوف الفورم اللي انا عملتها مع النت سكيب الجديد هتعمل ايه. ربنا يسهل، مش في مشكلة. طيب نقول له اوبن، الحمد لله. نكست نكست، لا مش عارف حكاية الايرو ده، هبقى اشوف كده بعدين.
اشوف حكاية الايرور اللي بيطلعه ده. انتوا عندكم ان شاء الله ما يطلعش ايرور، ده لو عندكم اكس بي مش هيطلع اي ايرور. الاسئله بقى الخاصه بالدعم دي خليها بعدين. طيب يا شباب، نعمل بقى ريبورت، نوقف كده ونعمل ريبورت، اللي تاخدوا بريك 5 دقايق. كمل ولا ناخد بريك؟ ها كمل كمل. كم واحد تاني اللي عايز نكمل يكتب واحد. طيب معلش بقى نكمل. ماشي، ازاي بقى اعمل ريبورت؟ الريبورت ده اسهل بالنسبه لي كتير، لان انا واحد اشتغلت على جمل الاس كيو ال. فبعمل ايه؟ نفس الكلام برضو، ممكن نشتغل من السكس اي او التين جي، نجرب الاتنين زي ما اتعودنا اهو. السكس اي ريبورت بيقول لي اهلا وسهلا بيك، عايز ايه؟ فهقول له يا سيدي ده انا عايز بلاش كويري. طب نشتغل على بتاع التنجي. لقينا الريبورت بيلدر، سوري الريبورت بيلدر بتاع السكس اي اهو، دوس عليه كده. عايز تستخدم الريبورت ويزارد؟ طبعا مش هعمله مانيوال. اقول له اوكي انا عايز ريبورت، اهلا وسهلا بيك، هنعمل ريبورت. ماشي، نيكست. عايزه بأني شكل؟ تابيولار كده، جروب كده، اي شكل يعجبك يمشي معاه. اقول له تابيولار كده، ده الشكل. هسميه ايه؟ هسميه ريبورت، ريبورت 1. نيكست. هتديله اس كيو ال؟ تصدق فكرة. طب يلا اكتب له الاس كيو ال. هقول له سيلكت مثلا ايه بقى، انا هعمل كونكت الاول. هقول له كونكت على داتابيز اسمها اتش ار، هذا يوزر اسمه اتش ار، باسورد بتاعته اتش ار، وداتابيز اسمها اوراكل كده. كونكت يا سيدي. تمام، الحمد لله ما فيش مشاكل. لو عايز بقى، لو عندي طبعا في كويري بيلدر ما عدناش عليه دلوقتي، امبورت اس كيو ال كويري. لو انت عندك اس كيو ال جمله اس كيو ال متسيفه ممكن تمبورت. طيب نقول له احنا سيلكت بنفسنا، هقول له سيلكت بلاش، خلينا من ديبارتمنت، اي دي و ديبارتمنت اندرسكور نيم فروم، طبعا جدول ايه دي بار بس. نيكست. موافق؟ يا سيدي ودي لي الاتنين اللي انا بستعلم عنهم عشان يطلعوا في النتيجة. نيكست. هتعمل حاجة بقى، حاجات تانية هنعرفها بعدين، ماكسيمم وكاونت والكلام ده كله. عايز تعد حاجة، تجمع حاجة، الكلام ده كله هقول له لأ. نيكست. دي المقاسات اللي هتطلع معاك. نيكست. بالمنظر ده، بالمنظر ده، في اشكال زي ما انتم شايفين. هقول له وريني الشكل ده كده. ماشي، نيكست، فينش كده. بيعمل الايه؟ الله، طلع لي ريبورت شكله جميل اهو، اللي المدير كان طالبه مني. بيقول لي طلع لي رقم الاداره قصادها ايه، اسم كل اداره قصادها رقمها واسمها. شفنا الريبورت سهل ازاي؟ عندي 27 اداره، وده صورة للمصنع بتاعي. تمام كده. لو في أي داتا اتعدلت هقول ريفريش كده، هيدور لو في حاجة اتعدلت. طبعا الشكل بتاعه كده انتوا شايفينه ظريف بقى مش ظريف، بس هو ده يعني ايه. طبعا بقى ده ليه شكل تاني في الطباعة بقى، لما نيجي نطبعه هو ده اللي مطلوب مني. المدير مش هيشوفه لي كده، مش هيقول لي هات لي الجهاز بتاعك معاك وريني التقرير على الجهاز بتاعك. مدير معفن يعني. هنلاقي المدير بيقول لي ايه، اطبع للتقرير. فراح قايل له برنت كده بيج سيت اب،
اه الشكل حلو، الطبعة اسمها ايه؟ اوكي وريني كده برنت بيج سيت اب خلاص وبرنت، هيبدأ يطبع معايا ويطلع معايا الشكل اللي انا عايزه. طبعا في برامج بتحول لي التقرير اوتوماتيك، او انا بعمل اوبشن بيحول لي التقرير اوتوماتيك لبي دي اف، ده شيء كويس. طبعا بقى ارقام الصفحات والكلام ده كله زي ما انتم عارفين. شكرا، عايز اسيف اسيف، مش عايز اقول اقفل. لا كنسل، مش عاوز اسيب انا. نو ها الشباب ايه رأيهم؟ انيبل، ها يلا الشات انيبل، ايه رأيكم؟ سهل، نمرة السلكت اللي انت اتعلمتها هنعملها بإيه؟ ظريف، لما تيجي تطبع تطلع شكلها شيك وحلو وفيها صور وفيها ألوان زي ما انتم ما شفتوا، حاجة جميلة كده. هو ده اللي المدير عامله. يعني انت تقدر تشتغل النهاردة، اه لو عرفت تشتغل على الريبورت بيلدر تكتب في السي في بتاعك ان انت بتشتغل على الريبورت بيلدر. وشوية كده اللي عنده مشاكل نحلها بإذن الله شوية كده. بس هو ايه ماشي، الكريستال ريبورت جميل، اللي بيشتغل كريستال ريبورت يبقى ممتاز وممكن نشتغل عليه بعد كده، بس العملية واحدة يعني. ريبورت الاكسس اشيك منه. طيب يا عم محمد عبد انا هنزعل من بعض كده، اكسس ايه بس يا راجل بس. ماشي، خد بالك انت اسمك على اسم المرشد يعني، ممكن ايه، ولا انت اسمك محمود؟ اه معلش شكلا ماشي. الفريق احمد شفيق اهو بيضحك، انت اسمك على اسم المرشد، محمود عبد البديع مش محمد عبد البديع، مش ممكن تطلع اخوه في الاخر. طب مش فاهم انا بقى، لكن تنفيذ الريبورت بالاوراكل الافضل لانه يكون تنفيذ، مش فاهم يعني ايه. هو قريب من الاكسس يا جماعه، مفيش مشاكل، كل البرامج اللي بتعمل ريبورت شبه بعض، هي بيكونكت على داتابيز سواء اكسس سواء اي حاجه، بيكونكت عليها وبياخد منها البيانات وبيطلع لك في شكل ظريف في انترفيس. مش عايز اقول لك مصطفى انت اسمك على اسم ايه بقى، خلينا ساكتين. قصدك على بيئة الأوراكل؟ طب يا جماعة لسه في تطورات، انتوا كده ما عملتوش حاجة، انتوا فاكرين انتوا كده احنا عملنا ريبورت هو ده بتاع الشركات؟ لا بتاع الشركات ده انت هتصممه وتحط هنا ايه وتحط هنا ايه وألوان ايه، عليه الصلاة والسلام، نحط هنا ايه ونعمل هنا ايه والكلام ده كله. طبعا نعمل انترفيس بأي لغة تانية انت عايزها، طالما اللغة دي في انتجريشن بينها وبين الأوراكل مفيش مشاكل. حلو الكلام. طيب نعمل بقى الريبورت ده بالتين جي، يلا عشان نشوف ان العملية واحدة. ها نطلع، هناخد بريك بعد ما نعمل ده عشان ايه، هنكمل شغل، احنا النهاردة سهرانين. ها نطلع يلا، نخش على مين بقى المرة دي؟ عايزين نعمل ريبورت بمين؟ بالريبورت بتاع مين؟ بتاع التين جي. وريني يا عم الفرق بين التين جي اللي عمالين يدوشوني، واحنا ما بنشتغلش ليه على الاليفن، احنا عايزين نشتغل على الاليفن. حاضر يا عم، كل شبه بعض، مش هتلاقي فروقات اللي هي الجبارة دي. طيب اول حاجة هنعمل ستارت او سي فور جي، طبعا احنا ما قفلناش بتاعنا اللي تحت ده، نقفله. ده هيقفل ده، قفلوا بعض. يلا خش بقى على مين؟ على الريبورت بتاعتنا. طبعا الريبورت لو عملت مشكلة مع النت سكيب انا مش مسؤول، فانا وريتكم السكس اي عشان خاطر اللي عنده ويندوز 7 ما يزعلش. انيشالايزد، انيشالايزد، نخش بقى على ايه، على الريبورت بكل بساطة ان شاء الله. نفتح الريبورت بيلدر، معلش بقى الناس الجديدة اتظلمت معانا. شايف اصلا الرسالة اللي طلعت دي رسالة ايه. اه عارفين انتوا الرسالة اللي بتطلع في الأول دي، ايه هنا ضايع عليه كده مش عارف.
طيب انا عايز اقول له هستخدم الريبورت ويزارد زي كل مرة، واقول له اوكي. دي الرسالة اللي بتظهر معايا، ويلكم، اهلا وسهلا بيك، انت عايز تستخدم الريبورت ويزارد عشان تعمل ريبورت تقرير جديد؟ هقول له موافق، نيكست. طيب هتعمله كرييت بوث ويب اند بيبر لي اوت، هتعمله عشان يطلع على صفحة الويب يتعرض وعلى ورق ويطبع، الاتنين مع بعض، نيكست. طيب ايه رأيك شكله يبقى عامل ازاي؟ طبعا شايفين الالوان هنا متعدلة شوية في التنجي بقى جديد، بس هو في الاخر جروب ولا جروب اباف، جروب ليفت، ماتريكس، ماتريكس ويز جروب، زي ما انتم شايفين اشكال. هقول له لا اقدر، انا لسه جديد وما اعرفش حاجة. اقول له هسميه ريب 1 او ريب 12، نيكست. طيب هو هيبقى عبارة عن ايه، جاي منين، ملناش دعوة بالباقي ده خالص، ال XML والولاب والجي دي بي سي والكلام ده كله، احنا نقول له عايزينه هو عبارة عن اس كيو ال كويري ظريف، انا هعمله دلوقتي، نيكست. هتكتبه ولا هتجرى؟ لا ده انا هكتبه، كونكت. نيكست على مين؟ على اتش ار، اتش ار والداتابيز اوراكل، حلو الكلام، كونكت. الحمد لله مفيش اي رسائل، يبقى هو كده كونكت. اكتب الكود بتاعك يا سيدي، اقول له سيلكت لوكيشن اي دي كوما وتاني و ديبارتمنت اي دي، ماشي. انا هكمل الديبارتمنت نيم عشان يبقى الريبورت شكله ايه في معنى كده، و ديبارتمنت نيم فروم مين، فروم يا عم ديبارتمنت، موافق موافق، نيكست. التلاتة يطلعوا، التلاتة يطلعوا، نيكست. عايز تجر عليهم اي فانكشن من دي؟ لا يا عم مش عايز، يلا نيكست. الاعمدة وطولها وعرضها والكلام ده كله عاجبك كده، نيكست، مالكش دعوة، سيبه. ايه رأيك شكله كده ولا شكله كده ولا كده ولا كده؟ اقول له خلينا في البلو، نيكست، فينش. نوت ريسبوندينج، يلا بيشتغل اهو، الله شكله كده جميل. ادي يا سيدي ده اللوكيشن بتاعها، واقع فين، الاداره دي في انهي مكان، رقمها ايه، اسمها ايه، عندك اي تعديلات؟ طبعا ده ران بقى في الويب لاي اوت، شوف بقى هيروح ايه يعمل ايه دلوقتي مع الويب لاي اوت ده، كده شكله عشان الطباعه، ممكن اطبعه هنا بقى، هيكونكت على فايرفوكس وهيقول لي طبعا ايه مشتغلش. طيب نوت ريسبوندينج، طبعا عارفين ان شغله على الويب هيبقى فيه مشكله عشان عندي 7 ايرور، والله العظيم. طيب ده شكل التقرير، طبعا بقى لو عايز اعمل تعديلات، احط صور، اغير حاجات زي كده، الكلام ايه سهل وظريف مفهوش مشاكل. الناس بقى اللي بتشتغل على الايه، على الاكسس، هتبقى عارفه الكلام ده كويس. احنا كده مش عايزين حاجه تاني، اللي هو مش عايز اسيف شوت داون الايه، وصيفوش. حد شايف فرق بين ال 10 جي وال 6 اي سواء في الريبورت او في الفورم؟ الحمد لله الاتنين يكادوا يكونوا ايه، واحد. يعني لو اتدربت على ده او اتدربت على ده مش هتحس بفرق غير في طريقة العرض، ده بيتعرض على ويب براوزر، ده بيتعرض على الديسكتوب، ده عشان تسطبه على جهاز. يا جماعة احنا هنشتغل على كله، هنشتغل على كله متقلقوش، هنشتغل شوية على 6 اي شوية على 10 جي، عشان بس ايه نخلي الناس تاخد بالها، ان ما تروح مكان ما يجيش يقول له احنا شغالين على 6 اي الريبورت، يقول له لا ده انا ما اعرفهاش، ده انا خدت الكورس على 10 جي. طب سلام عليكم، وعليكم السلام، ومشي. مش عاوزين كده، احنا عايزين نبقى احنا ايه، فاميليار مع اي حاجة، اي حاجة نعرف نشتغل مع، ندوس معاها زي ما بيقولوا كده. ها حد بقى عايز يقول لنا حاجة كده؟ ايوه هناخد بريك، مصطفى طبعا ايه تعبان معانا النهارده، عايزين ناخد بريك. طب هناخد بريك كده 10 دقايق ونرجع هنكمل، احتمال نكمل.
ال11 كله تمام، نغسل كده وشنا ونشرب شاي وقهوة وكل اللي انتوا عايزينه، الحاجات اللي بنتحمل يا جماعة نزلت والله يعني من بدري، متقلقوش. امبارح انا سهران والله لحد الساعة يمكن 3 4 الفجر، عشان ايه نتعشى؟ لا مش هنتعشى، شكرا يا مصطفى مش عايزين نتعشى. يلا 10 دقايق بريك، مش عارف شفت في حاجة كود اتكتب كده، مش عارف انا مبقتش اشوفه، كله تمام. description و address. الله ينور عليك يا انيس، انت رحت لل تي ان اس نيم؟ اه اديته اسم السيرفيس. طب تمام انيس، انا عايزك يا انيس تشرح الحكاية دي دلوقتي، افتح كده المايك من عند انيس يا جماعة، اللي عايز اللي عنده مشكلة سطب الداتابيز ومسطب الديفلوبر وعايز يروح الاتنين ببعض، لو انيس حل المشكلة يقعد دلوقتي يشرحها كده للناس. يفتح السماعة، افتح المايك بتاعك كده يا انيس، او افتحه لك انا لو انت دعم يا انيس، تعرف تصحى لنفسك يعني. السلام عليكم. ايه يا انيس عامل ايه؟ الحمد لله رب العالمين، يعطيك العافية باش مهندس. طيب صوتي هتوري واضح؟ كده الشباب ازاي غيروا التي ان اس نيم؟ ما فيش أي مشكلة عندك باش مهندس، أنا سويتها حطيتها بملف وورد كمان، إذا بتحب أرفع ملف الوورد يطلع عليه لا من ما جوا، ما فيش مشكلة، مشكلة كمان. بص احنا عايزين نقول نعم. حاجة، احنا ممكن ننسخها طبعا، ممكن ناخدها ننسخها من الفولد داتابيز، خلاص ناخد الملف ده كوبي ونديه نعمل له بيست جوه الفولدر بتاعه اللي جوه مين؟ الديفلوبر. معاك الطريقة دي ولا لأ؟ نعم، انا بالنسبه للطريقه اللي معي فتت على التي ان اس سيرفر داخل الاوراكل وعملت كوبي للايش للديسكريبشن هذا وحطيته مكان الكونكت واشتغل. ممتاز. طيب لو عندك تقدر تعمل شير للسكرين بتاعتك وتشرحه؟ شير سكرين، ازاي هعمل شير سكرين؟ لو ما عندك عندي. ما عندكش صح؟ طيب انا ممكن تسجل فيديو كده لنفسك وتبعته للشباب كده، ترفعه لنا على الجروب بتاعنا الجديد. طب هسه حرفه على الفيس ان شاء الله على الجروب تبعي. طيب اعملوا كده للشباب، اعملوا حتى بالصور او فيديو اللي يريحك وارفعه للشباب. معاكم بقى شباب كده يا باشمهندس انيس، هيشرح لكم ازاي تعملوا كونكت ما بين الداتابيز والديفلوبر، سواء كان 6 اي او 10 جي، اللي هو يشرح عليه هتمشي على الاثنين عادي، بس هيختلف بس ان احنا لو اشتغلنا على ال 6 اي هنخش على فولدر اسمه اورا نت، هو ده اللي هوريه لكم. طيب يعني ثانية واحدة كده، في فولدر اسمه اورا نت بينزل في السي، خلاص لما بنسطب ال 6 اي هننزله، طبعا في ناس سطبته اوتوماتيك هينزل في السي، هينزل اول ما نفتح السي هندور هنلاقي في فولدر اسمه اورا نت، اورا نت ده لما نفتحه هنلاقي في ملف اسمه نت 80، قصدي اسمه نت 80 تمام. هنفتح النت 80 هنلاقي اول فولدر فيه اسمه ادمن، هنفتح الفولدر اللي اسمه ادمن هنلاقي فيه ملف اسمه تي ان اس نيمز دوت اورا، اللي هيفتحه ويعدل فيه اللي عايز ياخد الملف المقابل ليه في الداتابيز ياخده كوبي ويلزقه هنا بيست فيعمل ريبليس يكون احسن، خلاص. وفي طريقة تانية عن طريق الويزرد ممكن نعمل بيها كونكت ما بين الداتابيز والديفلوبر من جوه الويزرد، من جوه الديفلوبر سويت. هنخش على، هقولها لما الناس تفوق، الناس وصل لها الاستطلاع تمام. المحاضرة بتاعتنا النهاردة كده تسخين للإيه، للمحاضرات الجاية، عايزكم بعد كده ما تبقوش عندكم رهبة من أي برنامج أو أي تولز موجودة عندنا إن احنا نفتحها ونشوفها ونجرب فيها،
ونكتب فيها مثلا كود اس كيو ال. خلاص نعمل فورمة نجربها وندخل من خلالها بيانات، اكنك كده عملت جملة انسيرت. نكريت داتابيز، نكريت عليها تيبل، مفيش مشكلة عادي جدا. ايه اللي هيحصل يعني لما كريت داتابيز؟ الجهاز هيولع. كلنا بنتعلم كمبيوتر يمكن في مصر بالذات بالتجربة، نجرب الحاجة ونشوفها نفعت يبقى تمام، ما نفعتش نقعد ندور على حل مشكلتها ايه. إيهاب، أنا مش عارف يا إيهاب، الشير عندك بيبقى فيه مشكلة يا إيهاب، مش عارف. بهاء نجح بجد والله يا بهاء، أنت نجحت محترف. لا يا خيف، إحنا إن شاء الله نبقى كلنا محترفين، بس مش عايزين إيه يبقى عندنا شوية غرور يعني. ها لحد دلوقتي في 22 استفادوا وفي واحد ما استفادش، يا رب يكون ما استفادش عشان خاطر الشير بس، مش عشان خاطر شرح مش كويس. الفيديو لسه ما شغلتهوش، انا ما رضيتش اشغله، قلت اما اشوف الايه ايه رايكم في النص اللي فات من المحاضره. اذا في 22 واحد، 23 واحد موجودين والباقي لسه في البريك. انا حد، انا ماليش دعوه، قلت بريك 10 دقايق وسبتها ربع ساعه. يعني عارفين انا في المراكز اللي بدي فيها كورس بروح مثلا ميعادي الساعه 6. طب معلش يا ايهاب عشان الشير بقى، حاول تشوف الموضوع ده، اكيد عيبه عندك انت بس. مثلا ميعادي الساعه 6، والحمد لله مثلا ربنا بيكرمني وبروح ساعات 6 ل 5. الساعة 6 لقيت طالب واحد والله بدون مبالغة بشرح، ما عنديش مشكلة بشرح للطالب الواحد ده لحد ما بقيت المجموعة تيجي. ما فيش مشكلة عادي، احنا دلوقتي 25، لا ده احنا كده المفروض نكون شرحنا من ساعة. الباقي فين؟ كمل. طيب فاحنا استفدنا ايه النهارده؟ اللي كنت عايز اترجمه لكم من محاضره النهارده والخصه، ازاي يفتح الديفلوبر سواء ريبورت او فورم، سواء على السكس اي او التين جي، وبعدين ان شاء الله نخش على ايه الفرق ما بينهم. ولا حاجه، لو بالويزرد يعني ولا حاجه. هنا عملت فورم وهنا عملت فورم، وهنا رنتها وهنا رنتها، هنا عملت ريبورت وهنا عملت ريبورت، وهنا رنيته وهنا رنيته. وصلتكم الصورة دي؟ بس مش عايز يبقى عندنا أي رهبة من أي برنامج نفتحه واحنا مش صعب علينا إن احنا نفتح الريبورت ونعمل ريبورت. النهاردة كل الناس اللي هتعمل جمل اس كيو ال عملتها قبل كده بسلكت بس، ولا يهمك. اللي عمل الجمل بس بس تخش تعملها بالريبورت بيلدر كده النهاردة وتشوف ايه اخباره، سواء السكس اي اللي نزله او اللي نزل 10G او الشاطر اللي ينزل الاثنين. زي كده احنا بننزل الاثنين عندي، مفيش فيديو اشتغل والله، انا مشغل بس استطلاع رأي كده على ما الناس ترجع. هو الفيديو هو كنت هشغله لكم تاني بس ما عندناش وقت، خلاص خلينا نخش على المحاضرة بتاعتنا. طيب شكرا كده على استطلاع الرأي دوه، هي اللي مش هنستنى حد تاني. بنراجع كده راجعة الفايل اللي بنصلح بيه الكونكت اسمه تي ان اس نيم اورا، متهيألي نعمل عليه سيرش كده. خلاص الفكرة ان انت بتاخد الفايل ده كوبي من الملفات اللي خاصة بالداتا بيز انجن، خدته كوبي اهو معاك في ايدك، وتروح رايح على الملفات اللي خاصة بالديفلوبر سواء كان 6 اي او 10 جي، تدور عليه برضو جواهم وتروح مبدله باللي نازل مع مين، مع الديفلوبر. وضحت الفكرة؟ تعالوا نشوف كده المراجعة السريعة دي بإذن الله يعني تكون مفيدة. طيب احنا بنقسم مع بعض لغة الاستفسارات للناس اللي عندنا اللي هي Structured Query Language لكذا قسم، منها قسم Data Retrieval اللي هو جملة Select، ودي اتكلمنا عنها شوية. عندنا في حاجة اسمها داتا مانيبوليشن لانجويج اللي هي التعديل بتاع البيانات، مانيبوليت دي بتتقسم معايا لحاجة اسمها حذف بيانات، تعديل بيانات بابديت،
اضافة بيانات جديدة لما ادخل ريكورد جديد جوه تيبل ده عن طريق انسرت. لما اعدل في قيمة منه او كل القيم بتاعته ده بسميه ابديت، لما بحذف بسميه ديليت. طيب داتا ديفينيشن لانجويج دي حاجة اسمها الدي دي ال. خلاص الدي دي ال دي تنقسم على حاجة اسمها دروب. دروب ده حذف، ممكن اعمل دروب لليوزر، دروب للداتابيز، دروب للتيبل. طيب تعديل الالتر ده تعديل معين ممكن اعمله، هنشوفه مع بعض بعد كده ان شاء الله. انشاء كريت، انشاء الداتابيز، انشاء يوزر، انشاء تيبل، انشاء اي حاجه انا عايز اعملها. طيب ترانكيت ده بيفضي جدول مثلا من الجداول. رينيم ده بيغير اسم حاجه. شايف الكلام كله انجلش سهل جدا، ما فيهوش بقى ايه الحاجات المعقده بتاعت اللغات التانية. الخروشه في الصوت جامده. حاضر، شوفوا كده لحظة واحدة كده كويس ولا بنفس الكلام كده؟ تمام. طيب معلش انا اسف، عيد تاني، عيد تاني. طيب يلا عايز عيد تاني، اكتب لي 3. طيب نكمل، نعيد تاني. ايه اللي احنا بنتكلم فيه؟ احنا قلنا نقسم مع بعض، قلنا عندنا حاجة اسمها داتابيس وحاجة اسمها ديفلوبر. نمسح كده الكلام ده تاني. بص نفتح واحدة صفحة جديدة. نقسم شغلنا، عندنا حاجتين، حاجة اسمها داتا بيز قلنا عليها دي مخزن البيانات دي، حاجة اسمها ايه ديفلوبر. ده الأدوات اللي بدخل أو بسترجع بيها بيانات أو بطبع أو بعمل بيها الشغل بتاعي كله. تمام. الداتابيس ده بكتب جواه كود سينتكس أو ساينتكس بقى زي ما تقروه. خلاص هنا بعمل جواه نماذج أو تقارير. ده بشيل فيه تيبل أو يوزر او اي حاجة من الانتيتي بتاعتنا. ده بعمل منه الفورم، الريبورت، بستخدم حاجة اسمها برنامج الديزاينر، برنامج الديسكفر، يعني برامج تانية عندنا كتير. الاتنين دول مع بعض لما يجتمعوا يبقى الشخص ده ديفلوبر. لما تجتمع الادوات دي عند شخص يعرف يشتغل، يعمل ريبورت، يعرف يعمل فورم، يعرف يكتب كود سواء بي ال او اس كيو ال، يبقى الشخص ده يقدر بكرة ينزل يقدم على شغل بإذن الله. طيب نراجع تاني على الحاجات. احنا كل تدريبنا في الفترة الأولانية على شغل الداتابيس، وكنا مفروض نسيب الديفولبر ده في حاله لحد مثلا المحاضرة رقم 40 ولا رقم 50 حسب ما ربنا يسهل، بس احنا قلنا نستعجل عليه شوية علشان الوقت بيجري، فاحنا نخلي الناس تعرف تفتح الفورم بسهولة، تعرف تفتح الريبورت بسهولة، وتعمل فيه شوية حاجات وتجرب، ناخد خبرة. دور على شرح للفورم لو انت زهقان وزهقان تدرس اوراكل النهاردة اللي هو بود والكلام ده كله، ممكن تروح فاتح الفورم وتقعد تعمل اشكال وتحط صور ومش عارف ايه، وتعمل ريبورت وتطلعه وتطبعه ويطلع شكله ظريف، وتحس ان انت انجزت، يعني انت وصلت لاخر نقطة كنا عايزين نوصلها اللي هي ازاي تطلع ريبورت. نعم طلعناه بطريقة يعني مش بروفيشنال قوي، بس طلعت ريبورت، طلعت قماش. خلاص ده كده الشغل بتاعنا طول الكورس بتاعنا. يبقى الكورس بتاعنا كان متقسم لإيه يا شباب؟ أول حاجة هنعمل حاجات أكواد SQL، بعد كده هنشتغل على لغة اسمها BL مع ال SQL، هي دمجة ما بين دمجة أكواد SQL جواها هنشوفها إن شاء الله. كده بنشتغل على حاجة اسمها Forms، بعد كده نشتغل على حاجة اسمها Reports. طبعا فورمز وريبورتس انا هشتغل عليهم مش بالمنظر السخيف اللي احنا عملناه النهارده ده، لا ده كلام فاضي ان احنا نقول نكست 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 كده الفورم خلصت بقت ديفلوبر، لا والله ده قصه ثانيه وفيها اكواد بتتكتب وما وراء الفورم دي فيه ايه، والريبورت فيه برضه شغل. خلاص يبقى فيه شغل كبير جاي. خلاص لكن احنا النهارده خدنا الايه البسيط جدا، ازاي اعمل ريبورت سريع. واحد قال لي اعمل لي ريبورت في دقيقه، تك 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 خلصت ان شاء الله فورم في دقيقة. حاضر خلصت الفورم. ماشي يا شباب، ده كده اللي عنده زهق يبدأ يفتح ده، يفتح ده، ينزل برنامج جديد بيعمل ريبورت بعد ما يبقى خد شوية خبرة في الريبورت بيلدر زي كريستال ريبورت أو الكلام ده كله.
ماشي يا شباب. طيب نرجع بقى نتكلم في الجزء المهم بالنسبة لنا اللي احنا فيه جواه لحد دلوقتي، اللي هو الداتابيز. اتكلمنا في الداتابيز عن اللغة الأولانية اللي هنشتغل بيها، اللي هي لغة مين؟ ال SQL. ايه لغة ال SQL دي؟ لغة غرضني الغرض منها ان نعمل ايه، استفسارات او استعلامات. رحت قلت له يا سيدي بتتقسم ليه؟ قال لي هقسمها لك لواحد اتنين تلاتة أربعة خمسة. يا سيدي خلينا مع التقسيمة دي، مش هتفرق بقى 5 10. ايه التقسيمة الأولانية؟ قال لك أنا هعمل لك قسم اسمه داتا ريتريفل، اللي هو بيسترجع بقى ويستخدم في جملة سيلكت اللي اشتغلنا فيها ليسون 1 و2 و3. حلو الكلام. طيب بعدين المفروض نشتغل على ايه؟ طيب انت في ليسون 1 و2 و3 كان عندك جدول موجود جاهز خلاص وبتطلع منه بيانات صح؟ اه. قول له سيلكت العمود ده، سيلكت الصف ده، صح كده؟ كريستال ريبورت يشتغل على الاركل مفيش مشاكل، بس هقفل الشات. تمام. ازاي اعمل حاجه اسمها داتا مانيبيوليشن لانجويج؟ داتا مانيبيوليشن لانجويج دي حاجه اسمها الدي ام ال. ده القسم اللي بسميه، المفروض هو قسم واحد بس احنا قسمناهم لقسمين اهو، ده قسم وده قسم. القسم ده يهتم بايه؟ بان احنا نعمل ديليت لبيانات موجوده او ابديت لبيانات. يعني الموظف ده كان بيشتغل مثلا ديفلوبر، بقى ادمن، ده تعديل في البيانات ولا لا؟ فاخش على الريكورد اللي هو فيه الموظف اللي اسمه سين من الناس، قلت له ده هو كان بيشتغل كذا، حولت شغلته من كذا لكذا، بقى اسمه ابديت، تعديل في البيانات. كان مرتبه جنيه بقى مرتبه 2 جنيه، ده تعديل في البيانات. طيب اضافه بيانات جديده، بزود بيانات، بستعمل حاجه اسمها انسرت. كلام سهل، الحمد لله سهل. بقى احنا عندنا تقسيمه اهي، ده القسم الاولاني مهضوم. القسم الثاني برضو تمام. طيب نيجي للقسم الايه التالت اهو، يهتم بايه القسم التالت دو؟ قال لي بيهتم بحاجه اسمها داتا ديفينيشن، تعريف حاجات جديده. ايه الحاجات الجديده؟ ديفينيشن اللغه يعني تعريف البيانات. اول حاجه، هو انت عندك داتابيز؟ ده انا هعمل لك داتابيز. تعمل لي داتابيز ازاي؟ هتعمل داتابيز قال لي هعمل كود ينشئ لك داتابيز، ماشي ده كده كرييت، وهعمل كود ينشئ لك يوزر، ماشي، واليوزر ده ينشئ جواه كرييت برضو تيبل. الله جميل قوي. طيب عايز اعدل حاجه في خصائص التيبل ده، هعمل بجمله الترا. طب عايز احذف الجدول ده او اليوزر ده او الداتابيز دي، هستخدم جملة دروب. طب في جدول عندي مليان بيانات وعايز افضيه مرة واحدة، هستعمل جدول هستعمل امر ترانكيت. طب عايز اغير اسم حاجة معينة، استعمل امر اسمه رينيم. ده كده الايه التالت اللي عندي. يبقى ده كله بيختص بمين؟ برسمة دي يعني الداتابيز دي، الداتابيز بتاعتي دي، اوامر ال SQL اللي ايه اللي بتروح لها. طب ايه تاني عندي؟ قال لي هو انت شغال كده تمام، 3 اجزاء دول اهم حاجات عندي، وما لقيت اللي تحت ده. قال لي بص يا سيدي، ايه ده بقى؟ ترانزاكشن كنترول. يعني ايه؟ واحد دلوقتي كتب كود ديليت او ابديت او انسرت، الاوراكل بتنفذه قدامك ده وهم وهم بس. ازاي يعني مش هتنفذه بجد؟ امال ايه؟ لازم بعد ما تخلص الامر ده او الامر ده او الامر ده تكتب حاجه اسمها كوميت. كوميت يعني زي تساوي سيف. الله، طب ما دي جميله. ليه بقى؟ علشان يعني زي ما كانك كده بتقول له نفذ نفذ الكلام اللي انا قلته ده، الكلام ده صح كمل. ممكن ارجع في كلامي واقول له رول باك. طيب ازاي اعمل الكلام ده؟ بعمل حاجه اسمها سيف بوينت. ايه هي سيف بوينت؟ بعمل نقطه ان دلوقتي انا هبدا شغل اهو، ورحت قلت له اعمل لي سيف بوينت اسمها كذا كذا. حاضر، اعمل السيف بوينت. السيف بوينت نقطه العوده. طيب حلو، نقطه العوده. رحت كاتب اوامر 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 ورجعت في كلامي برول باك، يرجعني لنقطه الايه
العودة، والكلام ده لسه قدام شوية هناخده. طيب يبقى بالنسبة للأوامر دي في سبيل إن أنا أرجع لورا، لكن أي حاجة دي دي ال لا يعرفك. عملت دروب بالجدول مش هيرجع تاني، قطع تاني، كرييت مش هيرجع تاني، الكلام ده كله مفيش فيه رجوع. يبقى مين اللي فيه رجوع؟ التلاتة دول. طيب نكمل. يبقى ده نقطة استعادة برجع لها برول باك، او انفذ اللي انا عملته بكوميت. كوميت زي سيف، رول باك عاملة زي كده، ايه زي ما انتوا عارفين في ال احنا شغالين في الاوفيس في الوورد والكلام ده كله بنقول له ايه، ريدو واندو والحاجات دي. طيب ايه الدي سي ال دي بقى؟ قال لي دي يا سيدي حاجة خاصة بايه، باعطاء صلاحيات وسحب صلاحيات. لما احب ادي لليوزر ده صلاحية معينة بقول له جرانت، جرانت بيديله صلاحية. ايه الجرانت اللي ممكن اديه لليوزر؟ مثلا عبده مجدي اهو لسه موظف جديد جاي النهارده يشتغل ديفلوبر، معقول اديله صلاحيات ان هو يزود مرتب واحد او ينقصه؟ لا مش هديله صلاحيات دي، بس اديله صلاحيات ان هو مثلا يعمل واحد اتنين تلاتة. لما يقدم شوية اروح مديله الصلاحية دي. لما اديله صلاحية زي دي يبقى انا بعمل له جرانت للحاجة دي. طيب زعلت منه وعايز اسحب منه الصلاحيه، ينفع ولا ارفده؟ لا سهل جدا، اسحب منه الصلاحيه دي، اقول له ريفوك، ريفوك الصلاحيه دي يرجع لك بيها تاني. حلو قوي. ده كده القسم الايه الخامس. طب بقى ايه الاوامر الخاصه مين بالاس كيو ال بلس؟ اهي بيقول لي في حاجه اسمها ران او ار اختصارات، اديت او اي دي اللي هو يفتح لك الاديتور، ليست استعرض لك السطور اللي فاتت، سيف عاوز تسيف حاجة، جيت لما تعوز ترجع في الحاجة اللي انت سيفتها دي تجيبها، ملف انت مثلا مسيفه، سيت سيرفر اوت بوت اون هنشوفها في البي ال، حاجات زي ما انتوا شايفين كده دي خاصة بالبي ال، فاريبل برضو بي ال، سبول اللي احنا عارفينها ان احنا نعمل سبول ونكتب هنا فايل نيم يبدأ يسيف، يعمل لك ايه ملف امتداد ال اس تي اللي هو بيسجل لك كل الاكواد اللي انت بتكتبها والنتائج في ملف ويفضل مسيفه لحد ايه لما تخلص تقول له سبول اوف او سبول اوت، يقف معاك ايه السبول ويطلع لك الملف اللي انت ايه كنت بتسيف فيه، ندور عليه ونطلعه. الصيغه العامه لجمله سيلكت، احنا في مراجعه اهو، سيلكت دي سيلكت كولم او استريك، عارفين طبعا الاستريك، او الياس، نعمل الياس، ممكن نعمل الياس للكولم من تيبل، وير كونديشن معين، اوردر باي بنرتب على اساس حاجه معينه، وهذه الحاجات اهو بيشرحها لك. دي هنا بتقول لي نهايه الامر اللي احنا ايه كنا بنكتبه ده، خلاص نهايه الامر بعملها بسيمي كولم، ده خاص بمين؟ بالاس كيو ال بلس. نقرا بقى الكلام ده، هرفع لكم الملف ده ان شاء الله تقعدوا تقروا فيه كده وتدردشوا فيه. اس طبعا والالياس احنا عارفين هنا الالياس. طيب هنا بقى الكلام ده خاص بالاولويات، مين الاول؟ الاقواس، بعد كده مش عارف ايه الضرب والاسم، بعد كده الجمع والطرح، احنا عارفين الكلام ده كله. ديستينكت بنستخدمها لمنع التكرار، ديسكرايب عشان نعرض التفاصيل الخاصه بالجدول، في ناس حلالي السؤال بتاع استعرض لي جدول امبلويز واظهر لي الداتا تايب بتاعه الصفوف الاعمده بتاعت الاعمده بتاعتي بسلكت استري فروم امبلويز مثلا، لا يا جماعه ده بنستخدم فيه ديسكرايب اللي هو ديسك الاختصار اللي انتم شايفينه ده، عشان في ناس كتير غلطت الغلطه دي وزعلتني قوي، سؤال هايف جدا ما يضيعش كده. طيب وير بقى بنستعمل معاها ايه وير؟ قال لي وير يا سيدي ممكن نستعمل معاها اكسبريشن، حاجات حسابيه، ممكن مقارنات، طبعا اسماء الحقول دي حاجه عاديه، قيم ثابته سواء عدديه او نصيه، زي ما شايفين أمثلة كتيرة جايبها لي، وير كذا، ممكن وير تبقى عاملة كده، وير تبقى عاملة كده، كل دي أمثلة على وير. هنا أمثلة على وير لما تبقى حاجة نصية، هنا وير في حاجة تاريخية، خلاص. طبعا اتكلمنا عن الدوال سنجل رو فانكشن، في حاجه اسمها مالتي رو فانكشن لسه ما جبناهاش، ده خاصه بالسم والماكس والمين. طب الدوال دي في منها حرفيه، في منها رقميه، في منها تاريخيه، في منها تحويليه اللي احنا ايه هنعيدها ان شاء الله تاني في اشعار لاحق كده، اما نرجع تاني نكمل المنهج بتاعنا نرجع لايه كونفرجن فانكشن نشرحها والدوال اللي كانت بعديها.
دي بقى الدوائر الحرفية اللي لور وأبر وإند كاب وكونكات وسب ستار والحاجات دي كلها. اللينس عندنا على الكلام ده كله، انستر الباد ورايت باد تريم، وجايب لك أمثلة برضو على استعمالها في السلكت نفسه. النمبر خدنا الراوند، قلنا الراوند بتقرب معايا ازاي، في حالة الزيرو، في حالة الاتنين، في حالة السالب واحد، في حالة السالب اتنين. خلاص ترانك بتقص معايا، بتقص معايا ازاي. ومود طبعا شفناها، عرفنا ان هي خارج اسمة ايه، حاجة معينة. ده كده زي مراجعة يا جماعة، الملف ده عبارة عن حاجة كده للمراجعة، ربنا يبارك له اللي عمله. طيب داتا فانكشن دي الحاجات اللي هي الايه، الدوال التاريخية زي ما انتوا عارفينها، months between بتجيب لي عدد الشهور ما بين تاريخ وتاريخ معين، هنا بعد التاريخ ما يضاف عليه عدد months معين يطلع عامل زي اللي هو add months، next day بتطلع لي الدي اللي بعد تاريخ معين، الجمعة اللي بعد مش عارف ايه تبقى ايه كده، زي الجمعة الجاية هيبقى اسمها جمعة ايه احنا ما نعرفش الله اعلم، بس اكيد هيطلع لها اسم round trunk last day. كل الدوال اللي فاتت طبعا تقريب عدد الأشهر والحاجات دي زي ما انت شايف. دوال التحويل مش هشرحها لكم تاني بأسلوب أكثر بساطة. وهنا بقى إيه، هنبدأ لما نرجع تاني للدرس الرابع بتاعنا إن شاء الله، احنا وقفنا لحد الدرس التالت، هنكمل جزء فيه ونخش على الدرس الرابع قريب إن شاء الله كده، أول ما أحس إن احنا بدأنا نتأقلم مع شوية حاجات جديدة حدها لكم نبدأ نرجع تاني للمشوار بتاعنا. هنا بقى الربط طيب، الملف ده مهم ان شاء الله باذن الله ارفعه لكم. طيب ايه رايكم في المراجعه دي كده؟ اللي عجبته المراجعه دي يكتب لي واحد، اللي عنده مشاكل في اللي احنا قلناه يكتب لي اتنين. عايز افتكر مين اللي كان عامل الملف ده كده عشان ندعي له كلنا. لا مش انا والله اللي عامله، انا زمان ايام ما كنت بدور كده على الحاجات لقيت الملف ده، فايه ابقى اشوف لكم لما تلاقوا كده اسم الشخص اللي ايه اللي عامل الملف ده تدعوا له كده. ماشي، هو تعب فعلا فيه عشان يعملوا بالمنظر ده. لا قبل الامتحان، ده انا قبل الامتحان كنت مدلعكم، انا عامل لكم فيديوهات لسؤال سؤال في الامتحان، انتوا ناسيين ولا ايه؟ رحاب كده هنفتح الترمش، متفكرونيش وانا جاي في ميزان حسناتي يا رب. بس صعبان عليا ان عمال اشرح السؤال سؤال فيديو كده، اعمل لكل واحد فيه فيديو، السؤال الواحد والتاني والتالت من لسه مش عارف كام اعمله فيديو، وفي الاخر الاقي النتيجة كده. بصراحة حاجة ايه، انا صعب عليا نفسي اوي وانا بصحى. انا حطيت الشانل بتاعتي على اليوتيوب وسبتها لكم، قلت الناس تقرا الاسئله اللي موجوده دي، عاملها فيديو كل سؤال عامله فيديو، غير ان انا حلل الاسئله اصلا في PDF. عسى ان بقى كل واحد كان مقصر ايه يطول. يلا خير مفيش مشاكل نكمل. نرجع بقى للي احنا عايزين نتكلم فيه النهارده، ازاي اكريت داتابيس رقم واحد. وبعدين يبقى هناخد النهارده ان شاء الله، لسه بنبدأ اهو، ازاي نكريت داتابيس، ازاي نكريت يوزر، وازاي اليوزر ده يكريت تيبل. خلاص نبدأ بالكلام ده كله دلوقتي. كله فايق؟ حد نايم؟ هنتفق ازاي نرفع سكوربين بقى معاك الدعم. ماشي، في حد نايم؟ اللي نايم يكتب ثلاثة. كمل، جاهزين؟ اللهم المستعان. أربعة؟ ده أنت يعني كده أنت في سابع نومة عندنا في مصر. طيب بسم الله الرحمن الرحيم، نعمل بقى شير وركزوا كده مع بعض. دلوقتي يا جماعة احنا عندنا كذا طريقة إن احنا نكريت بيها الداتابيز. أوراكل من الحاجات الجميلة اللي بتعملها جدا، في حاجات مزايا هتلاقيها جوه الأوراكل مش هتلاقوها بره كتير.
كل حاجة جوه الداتابيز بتاعتك وجوه الشغل بتاعك محطوطة في ملف تكست جوه الأوراكل، فين ما تعرفش. ماشي، لا هتعرفه ان شاء الله. يعني انت زي ما انت شفت كده في ملف تي ان اس نيم ده، فيه اسامي الداتابيز اللي انت ممكن تعمل كونكت عليها، والاي بي هات بتاعت الاجهزه، واسم الجهاز، والكلام ده كله. خلاص، فلما تعوز تعرف اي معلومات عن الداتابيز بتاعتك ممكن تخش على ملف زي تي ان اس نيم تجيب منه معلومات. في ملفات تانية فيها معلومات كتيرة جدا، فأي حاجة بتعملها جوه الداتابيز بتتسيف في ملف التكست جوه بيترمي التاريخ اللي انت اشتغلتنا دي. خلاص، عشان يحفظ شغلك، عشان وقت ما تعوز تدور على اي معلومة بتبقى متسيفة جوه. حلو الكلام دي، من المزايا. من المزايا برضو ان زي ما بقولك، مش عارف طريق مين كله مسالك، او كله مش عارف ايه، سكة مش عارف مين كلها مسالك، حاجة زي كده بيقولوها، مش عارف كده كويس. يعني ايه دلوقتي؟ يعني انا ممكن اعمل داتابيز جديدة دلوقتي، اكتب كود اسمه كرييت داتابيز اسمها حمادة. ممكن من جوه الاس كيو ال بلس، هتخش باليوزر اللي هو سيستم، اي يوزر ادمن عندك، وتكريت داتابيز جديده. سهله جدا. طيب ايه تاني ممكن اكريت داتابيز؟ تعمل سيرش يا جماعه، انتوا عارفين اسم الملف هو عامل عليه سيرش، انتوا في الويندو يعني، مش في شغالين على اوبريتنج سيستم جديد، ده الويندو، نكتب فيه سيرش على ملف اسمه تي ان اس نيم. مش هيبقى عندك 10 ملفات، وهيبقى ملف واحد او اتنين. تمام، طيب يبقى انا قدرت ازاي اعمل من جوه التود؟ ممكن اعمل كرييت داتابيز، الناس اللي شغاله تود من جوه الاس كي يقول للديفلوبر، ممكن اقول له كرييت داتابيز من جوه الاوراكل الداتابيز بتاعه الانجن اللي مسطبه عندي على الجهاز، ممكن اقول له كرييت داتابيز. طب ازاي الكلام ده؟ الشير اشتغل، الشير اشتغل، انت ولا ايه؟ الشير اشتغل. تمام، نبدا دي قائمه ستارت، فتحنا قائمه ستارت، دخلنا على اول بروجرامز. من اول بروجرامز دورت على ايه؟ اوراكل اورا دي بي 10 جي هوم، الهوم بتاعت الداتابيز بتاعتي. حلو الكلام، رحت فاتحها، راح قايل لي عندك ابلكيشن ديفلوبمنت كونفيجريشن اند ميجريشن تولز. رحت فاتح كونفيجريشن دي، ايه يا عم الكونفيجريشن اللي عندك؟ قال لي انا عندي حاجه اسمها ادمنستريشن اسيستنت فور ويندوز، هنحتاجها بعدين، database configuration assistant، database upgrade local builder، مش عارف ايه. احنا عايزين منه مين؟ نخش على database configuration assistant ده. ايه ده يا سيدي؟ حاجة لذيذة جدا هتخلينا نعمل database. جرب كده، كله شافها. يمكن في ناس بتطبق معايا، كله وصل للحتة اللي احنا فيها دي. تمام، دوست عليها كده، راح اخد الثواني بتاعته وبدأ يحمل. بسم الله الرحمن الرحيم، فتح معايا اهو تحت، يقول لي Welcome to Database Configuration Assistant for Oracle Database. ايه يا عم انت هتعمل ايه؟ هقول له لا نكست الاول عشان نتكلم مع بعض. يقول له انت عايز تعمل ايه؟ الاوبريشن اللي انت عايز تعملها ايه؟ كرييت داتابيز جديده ولا كونفيجر داتابيز اوبشن؟ عايز تعدل في داتابيز ولا مانج تمبلت ولا كونفيجر اوتوماتيك ستورج مانجمنت اللي هو الاي اس ام ده، نعرفه بعدين. طيب كرييت داتابيز، انا عايز اكريت داتابيز جديده، نفترض ان انا ما عنديش داتابيز اسمها اوراكل دي ولا او ار سي ال، عايز اكريت داتابيز. لو حد كان سطب داتابيز ودخل على ادفانسد، واحنا بنسطب الداتابيز فاكرين لما كنا بنسطبها في اول حصه كان في حاجه اسمها ادفانسد سيت اب. ادفانسد سيت اب ممكن تسطب داتابيز وما تعرفش حاجه لا اسمها اتش ار ولا سكوت ولا الكلام الفاضي ده، مش عايزه. اكريت داتابيز عشان الشغل، مش كل ما تسطب داتابيز في الشغل هتقول له اعمل لي اتش ار وسكوت، لا بتتجنب اليوزرز دول، فبتعمل داتابيز بالطريقه ادفانسد، بعدين نبقى نعرف.
طيب يعني عارفين بقى الداتا وير هاوس، اذا في ستيب رقم 3 من 12 هم 12 ومش مشكلة سهلين، الناس بقى بتسجل فيديو اكيد. طيب نيكست. طيب ايه رأيك نعمل باسورد لكل الاكونتس اللي على الداتابيز، اللي انت عندك اكونت اسمه سيستم وسيس، الاتنين دول مين؟ ها الادمن بتوع الداتابيز صح؟ طيب ايه رأيك نعمل لهم باسورد موحدة ولا نعمل باسورد لكل يوزر على حدة كده؟ نيكست. طيب عايز خلاص يخزن، طبعا هيخزن في الفايل سيستم في الـ ASM اللي قلت لكم عليه ده، مش هنتطرق للكلام ده، خلينا نتخزن فين؟ في الفايل سيستم بتاعتنا. نيكست نيكست ماشي نيكست، مش هعدل في اي حاجة خلاص نيكست لحد هنا واقول له فينش، يبدأ يكريت الداتابيز بتاعتي. لما اقول له اوكي هلاقيه يبدأ بقى ياخد الخطوات بتاعت الايه كرييت الداتابيز زي ما انتم شايفين، ويعد معايا كام في المية. طبعا انتوا شفتوا الخطوة دي اللي هي داتابيز كونفيجريشن اسيستنت، ده انتوا شفتوا الشاشة اللي طالعة لكم دي اكيد شفتوها وانتوا بتسطبوا الاوراكل لو حد لسه فاكر. خطوة كده معايا، طبعا احنا عارفين الداتابيز بنرمز لها بالرمز الاسطواني ده، تسعتاشر في المية هو هيكمل في الآخر خالص، هيروح مسطب لي الداتابيز اللي أنا إيه كنت عاوزها دي. طب إحنا عندنا حاجة اسمها ليسنر كده على ما هو يسطب. إيه الليسنر ده يا جماعة؟ الليسنر ده الودان اللي بتسمع الأوامر بتاعة الأوراكل. طيب الليسنر ده إيه حكايته؟ الليسنر ده في منه السيرفيس بتاعته بتبقى موجودة فين؟ فاكرين السيرفيس لما فتحناها وعملنا ديسيبل وإنيبل والحاجات دي؟ هو في سيرفيس اسمها إيه؟ الليسنر. بيعمل الليسنر ده يا جماعه بيسمع الاوامر من الداتابيز وينفذها. يعني لو الليسنر واقع الداتابيز مش هتسمع، مش هتسمع ومش هتكتب ومش هتعرف تعمل اي حاجه، يبقى لازم اطمن على الليسنر بتاعي. طب الليسنر ده ينفع اوصل عليه اتنين داتابيز مع بعض؟ اصل انا اول مره عندي اتنين داتابيز، يعني كونكت على او ار سي ال او اوراكل دي وتانيه كونكت على تيست دي، ينفع؟ الليسنر هيشيل الاتنين، هيسمع من الاتنين كلام. طيب جميل. طب ينفع اعمل ليسنر تاني خلاص واخليه يبقى مع الداتا بيز اللي هي التست دي، واعمل ليسنر القديمه اخليه مع الاوراكل او الاو ار سي ال دي؟ قال لي عادي، بس احنا مش محتاجين دلوقتي للاوبشنز العاليه دي، بس ينفع يبقى عندي اتنين ليسنر او اكتر، واخلي على كل واحد فيهم يبص على الداتا بيز، تبص عليه او ترمي تسمع، يعني ايه ترمي فيه؟ يعني مش ترمي فيه، يعني ايه تتوصل بيه او كده. حلو الكلام ده. طيب ازاي اكريت ليسنر جديد؟ مش موضوعنا. ازاي اطمن ان الداتابيز بتاعتي دي شغاله؟ هنشوف التست اللي هنعمله بعد ما تكمل ال 25% اللي باقيين. طبعا ممكن اخش على الاس كيو ال بلس واقول له سيستم، اليوزر اللي احنا سميناه من شويه هو اليوزر الاساسي اسمه سيستم، والسيستم ده خلاص هخش بالباسورد بتاعته اللي هتبقى تيست. عندنا سيستم على تيست دلوقتي، كلام بسيط وسهل، بس هو يخلص الايه ال 26% اللي باقيين. الشباب الموضوع سهل اهو الحمد لله. في باسورد مانجمنت لو عايز تعدل تاني في الباسوردات، قلت له لا يا عم ده خلاص احنا اتفقنا بقى خلاص اكزت كده، احنا عندنا داتا يوزر بس هتسمع مع كله. طيب نشوف كده الداتابيز دي اشتغلت ولا لا. هفتح مين؟ الاس كيو ال بلس. تعالى اس كيو ال بلس، هو اليوزر كان اسمه ايه؟ سيستم. طب والباسورد بتاعته اسمها ايه؟ تيست على كل الناس، تيست لكل الناس. طيب الداتابيز اسمها ايه دلوقتي؟ تيست. هتشتغل ولا لا؟ يا رب يا كريم. تي ان اس في مشكلة. طب نخش نتأكد ان الداتابيز دي متوصلة. نعمل ايه؟ هنفتح ستارت اول بروجرامز، ونخش برضو على الداتابيز هوم كونفيجريشن، وهقول له كده وريني النت كونفيجريشن اسيستنت.
نشوف منه حاجة كده، ممكن نشوف كذا حاجة عشان نتأكد منه. عايز اروح للليسنر كونفيجريشن ده، لو عايز اعمل ايه الليسنر كونفيجريشن هنا اد او ريكونفيجر والكلام ده كله، انا مش عايز ده بقى اللي عايزه من دوت، مش عايزينه. كنسل كنسل. هنروح لفين دلوقتي؟ هنروح النت مانجر. طيب هنا بيقول لي فين السيرفيس اللي عندك، بقول له السيرفيس اللي عندي في واحدة اسمها اوركل، في واحدة اسمها تيست. طيب التيست دي عايز تعمل لها ايه دلوقتي؟ عايز اشوفها بتبص على ايه، فبقول له اعمل لها تيست. قال لي انا جيت اعمل لها تيست نوت سكسيدت. هقول له لا يا عم تشينج الايه اللوجن بتاعك، انت بتعمل كونكت بسكوت على ايه، على سكوت على تايجر؟ لا هي تيست لكل الناس برضه نوت سكسيدت. نسمر تمام. طيب نخش على السي ام دي، هقول له اس كيو ال بلس، هيقول لي انت هتكونكت فيها ولا كونكت بسيستم، على تيست هات داتابيز اسمها تيست، نشوف الاخبار. هل في مشكلة برضه في الليسنر ولا هيكونكت؟ طيب ممكن نخش على عايزين كده، فبوسط هقول له set oracle underscore sid system identifier بتاعها يبقى بيساوي test، شوف ايه الأخبار. هقول له sql plus ونكتب مين بقى system على تيست ات تيست. برضو المشكلة هتبقى عندي ال ان اس اي. نخش بسيس دي بي اي سيس اس. طيب ده كونكت، نقول له ديفاين الداتابيز اللي انت مطيها، بيقول لي ده انا متصل على داتابيز اسمها ايه تيست، يبقى انا عملت كونكت دلوقتي بسيز بي ايه خلاص. متأكد ان انا الداتابيز اللي انا متصل عليها دلوقتي اللي هي مين، عندي كذا داتابيز هيطلع معايا ايرورز كتير غير طبعا اللي عنده داتابيز واحدة. طيب عايزين نشوف ايه الايرور ده ممكن نحله ازاي، ناخد كده الايرور بتاعنا اللي هو مين اشهر ايرور في التاريخ اللي هو ايه 175، اقول له edit mark، ابدأ اخش اعمل سيرش. انا عندي بقى شوية زي كده كنت مسيبها، ولا انا ما بنسيرش على النت. ماشي اخش على جوجل. الو الايرور ده
هيطلعني بقى على الموقع اللي هو ايه من اهم المواقع اللي عندي اللي ممكن اعمل في مثلا في اوراكل او تي ان ديسكشن. ده من اهم الحاجات اللي عندي ممكن ابحث فيها عن ايرور لو انا كويس في الانجليش او اي موقع تاني. طيب الايرور اللي حصل عندي بيقول له انا عملت ايه، ماي سيرفيس نيم از كذا، بيجي يعمل كونكت بيطلع مع الايرور دوت، فبيقول له ماي سيرفيس نيم. طيب انا فتح ملف ال تي ان اس نيم بتاعه، تحصل امتى؟ connection to database or the server was requested using a connect identifier and the connect identifier specified couldn't be resolving into a connect. Use one of naming methods configuration. For example, if you are using local name TNS name or a file, make sure the TNS name is listed as one of the value of the name directory base parameters. Oracle.net. طب نخش نشوف الملف ده يا جماعة اللي احنا بنعرف. احنا عندي مشطب الأوراكل متهيألي هنا. تمام. مش عارف ايه دي ولا لا. تي ان اس هنا الأرقام المتسطعة. طب ممكن برضو نخش على السيرفيس كده بتاعتنا نعمل لها ريستارت. السيرفيس بتاعت الويندو نعمل لها ريستارت. معلش بقى احنا بنتعلم اهو، العطلة دي كويسة بس نعرف الايرور فين والمشكلة نحلها ازاي. طب ادي السيرفيس اللي عندي. طبعا بيبقى في حلول كثيرة لأي ايرور. not service used in connect identifier TNS. طب ندور على الأوراكل. طيب عندي أوراكل تي إن إس. ده بقى بالنسبة لي تي إن إس أهو يا جماعة، نشوفه ايه مشكلته، نعمل له ريستارت. في عندي اهي سيرفيس نزلت باسم الداتابيز الجديدة اللي هي تيست أهو.
ستارت اوراكل بيرسونال سيرفيس اون لوكال كمبيوتر ايرور صبر السيس ترمينيتد انكسبكتلي. طيب نعمل لها طيب الحمد لله كده ايه ستارت ريستارت الحمد لله من غير ايرور. طيب شوف برضو السيرفيس دي نعمل لها ريستارت اللي خاصة بالداتابيز الجديدة اللي اسمها تيست. شوف اخبارها ايه كده. نعيد تاني الكونكت وربنا كريم اللي هو 6i دي التلات ملفات. الان انا باخد كوبي وبلزقه بدل ده وبدل ده خلاص. ده في حالة ان انا بشتغل على اكتر من ديفلوبر عندي، ملوش دعوة بالباقي ده كله. لازم يكون اسمه tnsname.aura خلاص، يبقى الباقي ده ملناش دعوة بيه. بنسخ الاساسي بتاع الداتابيز اللي نازل مع الداتابيز، عشان ده هو بياخد يعني. مثلا لو فتحت دلوقتي كده ترو اديت مثلا، طيب بيقول لي بص يا سيدي، انا عندي الهوست اسمه ادمن اللي هو اسم الجهاز بتاعي خلاص. بيخش اسمه 15/21 حلو الكلام. طيب عندي سيرفيس اسمها اوراكل، في سيرفيس اسمها اسيت دي اللي انا بشتغل عليها شغل تاني يعني، في سيرفيس اسمها تيست حلو الكلام. ما دام التلاته سيرفيس موجودين ومفيش ايرور يبقى انا كده تمام. طيب نجرب تاني كونكت. المهم تاني كونكت بمين بقى؟ بالسيستم على تيست، واو برضو تي ان اس انيبل تو سند. مش نقول له سيت ان اس كيو ال بلس، نقول له سيستم على تيست. ممتاز كده كونكت بسيستم على تيست. نشوفه بقى دخل على انهي داتابيز، نقول له ديفاين. تمام كده هو كونكت على داتابيز اسمها ايه؟ تيست. الحمد لله. معلش احنا نتعلم الايرورز دي إيه، معلش طولت عليكم في الحته دي. تاني بقى احنا كان عندنا مشكله فين؟ في الليسر. كل ما نيجي نعمل كونكت يطلع لي رساله يقول لي ايه بقى؟ فين يا سيدي الرساله؟ اه لا هي دي، يقول لي couldn't resolve the connect identifier specifies، هو عنده مشكله في التي ان اس. فدخلنا على الريسنر، على الليسنر من جوه السيرفس، رحنا عملنا له ايه؟ طبعا قبليها قلت له لو سمحت خلي السيستم ايدنتفاير الاصلي بتاعك. فين بقى الجملة اللي أنا كتبتها دي؟ لما قلت له set oracle SID اللي هي دي، يا رب ما تكونش نمتوا مني، أنا عارف إن أنا إيه الحتة دي بتبقى رخمة وبتنيم الناس. أنا دخلت على الهوست بتاعي اللي هو ال SQL من اللي هو الدوس نفسه اللي هو السي يوزر أدمن، دخلت يعني على الـ على الدوس وقلت له لو سمحت set خلي ال oracle service identifier سيستم ايدنتفاير بتساوي تيست، ده اسم الداتابيز الجديده، بحيث ان انا لما اقول له كونكت اتش ار على اتش ار يبقى كده بيخش على الداتابيز اللي اسمها تيست. طب لو خليت بدل تيست دي اوراكل، يبقى المره الجايه لما يعمل كونكت من غير ما اقول له انهي داتابيز هيخش عليها هيخش اوتوماتيك على مين؟ على اوراكل. المره الجايه يخش على الداتابيز حماده. حلو الكلام. طيب رحت قلت له خش على الاس كيو ال بلس، ورحت داخل باليوزر بتاعنا الكبير اللي هو السيس دي بي اي، وادي الباسورد بتاعته اللي هي ايه معروف. تمام طيب. المهم جيت بقول له ديفاين، ديفاين ده امر خاص بالاس كيو ال بلس. قال لي بص يا عم احنا دلوقتي النهارده كذا داخلين على داتابيز اسمها كذا، اول ما شفت اسم الداتابيز دي اطمنت. قلت له طب معلش ممكن برضو تعمل كونكت تاني على السيستم على تيست؟ قال لي برضو مش عارف احل مشكله الايه تي ان اس. رحت قافل وفاتح تاني، راح داخل معايا على مين؟ على الداتابيز باليوزر اللي اسمه سيستم. طيب نصغر ده كده، اللي معايا يكتب لي واحد، استفاد من الكلام اللي حصل ده يكتب لي واحد، واللي اتضايق يكتب لي اتنين عشان انا عارف الحاجات دي تبقى مملة شوية. انا ممكن اعمل الحاجات دي يا شباب قبل ما نبدأ المحاضرة، معلش يا جماعة اللي اتضايق انا ممكن اعمل الكلام ده قبل ما نبدأ المحاضرة ومش هتاخد معانا ايه وقت.
يعني. بس انا بحب الايرورز تطلع معايا وانا جوه المحاضره، انا ما بتكسفش عادي، يطلع معايا الايرورز وما اعرفش احله، واروح فاتح النت واقول له ازاي احل الايرور ده، ويقول لي الخطوات وامشي عليها. ماشي، انا ممكن قبل ما نبدا المحاضره اعمل الكلام ده كله، الصوت بيقطع. ممكن قبل ما ابدا المحاضره اجهز كل الكلام ده كله عشان نخش نشتغل على الجاهز. طب الليسنر ده يا جماعه ودن كده بتسمع الاوامر. ممكن نتكلم عن الليسنر ده بعد كده، ماشي، في مرة تانية جهز لكم كده حاجة صغيرة تتكلم عنه، ونشوف ايه بيرمز لايه ومعناه ايه وبيأدي ايه. بس احنا لسه في الاول، مش عايزين نتعمق في الحاجات دي. احنا قلنا الليسنر ده اللي بياخد الاوامر، طبعا وظيفته في دلوقتي الليسنر ده عامل كده زي جذر الشجرة اللي بياخد من الفروع. الفروع دي اللي هي الداتابيز اللي انا بنشئها. فالداتابيز دي لو عندي كذا داتابيز متوصلين على ليسنر واحد، انا بخش على السيرفيس بتاعت الليسنر ده بعمل لها ريستارت، بعيد تشغيلها من اول وجديد. ممتاز، اللي اشتغل معايا تمام وعرفنا نسطب داتابيز جديدة. طيب انا سطبت داتابيز جديدة، ننهي المحاضرة بحاجات مفيدة. هعمل من جوه الداتابيز دي يوزر، بسيط، وفي يوزر معقد. هعمل يوزر كده سهل. طيب خير، هعمل كده يا جماعة مع بعض. لو الشير هو شغال، هنكونكت على سيستم اهو، على تيست، على داتابيس طبعا اسمها ايه، تيست. طبعا لو كتبتش تيست دلوقتي هو عنده مين الأساسية، تيست. اوكي، بسم الله الرحمن الرحيم. برضو سيبنا من ده خالص ونشتغل على الدوس بتاعنا. طيب انا جوه الدوس اهو، فين وافتحه تاني عشان يبقى على نضيف. هقول له SQL plus connect system على at database اسمها ايه، test. ليه تاني كده؟ طيب نقول له سيستم على تيست على طول. طيب معلش يا شباب، كده احنا هنشتغل اكن الداتابيز اللي احنا كونكتد عليها اللي هي تيست دي، بدل ما نعيد الكلام من اول وجديد. خلاص انا دلوقتي كونكت على الداتابيز اللي هي اوراكل، عرفت ازاي بعمل داتابيز. خلاص، فلو الداتابيز شغاله معاكم تمام، خلاص مش شغاله تمام هنبدا نعيد الخطوات اللي احنا عملناها دي من شويه. مش عارف اللي كتب لي محمد يوسف، طيب نكمل مع بعض. معلش انت عايز اكريت يوزر، فهقول له ايه، هقول له بكل بساطه كرييت يوزر. اسمه ايه اليوزر دوا؟ مثلا حسن مي ماي نيم. اقول له ايه بقى، ايدنتيفايد باي الباسورد. هقول له تيست، بيقول لي كده اليوزر بتاعك كرييتد. الحمد لله في يوزر بقى موجود جديد اسمه ماي نيم، الباسورد بتاعته ايه، تيست. طيب تعالوا نكونكت عليه ونشوف يحصل. كونكت بمين؟ باليوزر الجديد اللي اسمه ماي نيم. كده انا بعمل سكيما جديده، يوزر جديد اهو، ماي نيم دوت، الباسورد بتاعته ايه، تيست. طيب بيقول لي ايه، في ايرور بقى ليه يا سيدي. you are no longer. طيب انا عايز اقول لكم ان احنا اليوزر ده كريتناه ما اديناهوش اي صلاحيات. ازاي يا عم نديله صلاحيات؟ ايوه في صلاحيات، ما هو كده هيخش ويكونكت ويكتب اكواد مع نفسه، لازم اديله صلاحيات. قلت له لا، رجعني تاني بكونكت على مين، على الاخ سيستم دوت، على سيستم. فبقول له ايه يا اخ سيستم،
كده في مشكلة تانية. طب نشتغل من التد كده. فتح 2. طيب شكرا. في واحدة هنا هقول له بقى اليوزر بتاع اسمه سيستم، ونشوف كده الداتابيز الجديدة دي على تيست الداتابيز اسمها ايه، مخدش غيرها من الداتابيز الجديدة. طب خلينا على مين، على اوراكل دي، ونقول الباسورد سيستم، اقول له كونكت. هقول له تاني create user اسمه my name identify by this time. هقول له خد بالك missing by keyword by نسينا by باي تيست دي الباسورد بتاعته. بيقول له خد بالك كونفليكت ويز انذر، في بروبلم. ايه هي بروبلم؟ بيقول لي النيم ده موجود قبل كده، يبقى احنا كده كريتنا الايه اليوزر ده تمام. طب ما ليه مش عايز يعمل كونكت؟ عشان انت ما عملتش ليه صلاحيات. فهقول له ايه جرانت، جرانت ده الامر بتاع صلاحيات. جرانت انت هتدي صلاحيات ايه لليوزر الجديد اللي اسمه ماي نيم؟ هقول له جرانت كرييت سيشن، يعمل اتصال تو يوزر اسمه ايه ماي نيم. والله تروح يلا كده ادى صلاحية اعطاء اتصال او كريت سيشن لليوزر اللي اسمه ايه ماي نيم. هقول له طب معلش تعالى نعمل اتصال جديد. ماشي ماشي ماشي. طيب نعمل كونكشن جديد وهسميه ايه ماي نيم خلاص، بتاعته تيست كونكت. اشوف اعمل كونكت ولا لا. اعمل كونكت كده يبقى الشخص ده بقى عنده خاصية ايه، انه يعمل سيشن، يخش على سيشن ويكتب بقى اكواد. فهقول له المرة دي سيلكت، هو ما عندوش جداول خاصة بيه، هقول له مثلا select نجمة استريك فروم تابس اللي احنا عارفينها في الاول دي، وريني كده انا عندي حاجة. انا الجداول بتاعتي زي ما انتم شايفين يا مولاي، كمان اخرقتني الجداول بتاعتي. امال انت عايز ايه؟ قال لي اديني خليني اكريت تيبل. طب كريت كده تيبل هينفع ولا لا؟ كرييت تيبل كلام بسيط، هنسميه امب. طبعا انا المشكلة ان انا ما اديتوش خاصية كرييت اي تيبل. نرجع بقى للشغل بتاعنا، الموضوع طول ودخلنا في الساعة الثالثة. طيب ناخد كده الاراء، نكمل نتهيألي نقف كده. احنا شفنا ازاي بنقدر نكريت الداتا بتاعتها، وازاي نعمل ريستارت للليسنر، وبعد ما نكريت الداتابيز ازاي نكريت يوزر عليها. هنشوف بعد كده المرة الجاية ازاي اليوزر ده بيقدر يعمل تيبل خاصة بيه. شفنا ازاي بندي جرانت لليوزر ده سيشن يفتح سيشن. هنشوف المرة الجاية ازاي اليوزر ده يقدر ياخد صلاحية ان هو يكريت تيبل. كفاية انا يعني بصراحة كمان تعبت. يعني شفنا ازاي هندي صلاحية حتة حتة. اليوزر ده عشان لسه جديد اديته كده ان هو يفتح ال SQL ويفتحه معايا ويبقى زي الفل، لكن يجي يعمل كرييت لتيبل نقول له استنى عندك، هو انت معاك صلاحية ان انت تعمل جدول؟ لا مينفعش، لازم انا اديك كادمن اديلك صلاحية ان انت تعمل جدول. اروح داخل باليوزر اللي اسمه سيستم خلاص وكريت عليه ايه جدول. تمام.
اديله صلاحية ان هو يكتب. تمام، نرجع تاني. اخدنا ازاي نعمل مراجعة سريعة كده بالملف اللي موجود ده بتاع الاس كيو ال، معرفش تعمله داون هنا ولا لا، ما ينفعش ولا ينفع، طبعا شخبطنا فيه وبهدلناه، هرفعه لكم ان شاء الله. كان المفروض نتكلم ازاي نكتب جمل دي ال ال، ممكن نبقى نذاكر الليسون ده كده مع نفسنا شوية، ان احنا كنا هندردش معاه مش هناخده بطريقة يعني ناخده كله على بعض. ده الكود بتاع انشاء جدول، نكتب اسم الجدول اللي احنا عايزينه، ونقول له اسامي الكولمز اللي عندنا والداتا تايب بتاعتها هنعرفه المرة الجاية. خلاص، ايه تاني اتكلمنا عنه النهارده؟ ازاي نعمل ريبورت سريع سواء بال6 او بال10 جي، ازاي نعمل فورمة سريعة سواء بال10 جي او ال6 اي برضو. ايه تاني اتكلمنا فيه النهارده؟ يمكن ما تكلمناش غير في كده، اسف اذا كان في اي لخبطة كده بتحصل، بس طبعا لازم يحصل معانا ايرورز عشان نتعلم منها، واللي يحصل معاه ايرور يكتبه ويدور على حله. خلاص، وانا اللي عندي الايرور ده ادور على حل واصلحه ومفيش مشاكل. يا رب تكونوا استفدتم من المحاضرة بتاعت النهاردة، واستودعكم الله الذي لا تضيع ودائعه، وربنا ييسر لكم الحال كده وتكونوا استفدتم ان شاء الله النهاردة.